أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. كتاب الأطعمة. بۇ تائاملارنىڭ، يەنى ئاشلىق، يېمەك-ئىچمەك، يېمەكلەرنىڭكى، يېمەكلەر توغرىسىدىكى نېمىدۇر بابتۇر دەيدۇ ئەمدى. يەنى ئاشلىق، ئاشلىقلار، يەنى يېمەك-ئىچمەك، مانا يەيدىغان نەرسە-كېرەك بار ئەمدى. شۇ يەيدىغان نەرسە-كېرەكنىڭكى، ئۇنىڭكى ھۆكمىنى بايان قىلىش. يەنى ئۇنى بايان قىلىشكى، قايسى، قايسى نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى يېسەك بولىدۇ، مانا قايسى كېرەك نەرسىنى يېسەك بولمايدۇ، ئۇنىڭدىن باشقا ئۇنى قانداق يېيىش كېرەك، يېيىش ئۇسۇلى، ئۇنىڭكى ئالدىدىكى نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى شۇ ئۇنىڭ ئۈستىدىكى باب دەيدۇ. ئەمدى ئەتئىمەتۇ. ئەتئىمەتۇ دېگەن تائامۇن دېگەن بۇ مۇپرەت، يەنى بىرلىكنىڭكى جەمئىيسى ئەتئىمەتۇ دېگەن گەپ. ئەمدى تائامۇن دېگەن گەپ، ئەسلى تائامە يەتئەمۇ، تائامۇن، يەنى تائامۇن دېگەن مۇشۇنىڭدىن بىر نېمە قالغان نېمە بىر ئىسىم ئەمدى. ئۇنداق بولغاندىكىن تائام دېگەن نېمە دېسە، بىزنىڭكى ئۇيغۇر تىلىدىكى تائام ئەمەس. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا مانا پىشۇرۇپ ئەكېلىنگەن نەرسە-كېرەكنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ تائام دەيدۇ ئەمدى. ماۋۇ ئەمدى ئەتئىمەتۇ، يەنى تائام دېگىنى، مانا ئىنسانلار يەيدىغان، يەنى رىزىققا ئاساسەن بولغان ھەر قانداق نەرسە-كېرەكنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ تائام دەپ نېمە قىلىدۇ، بۇنى ئاتىلىدۇ. ئەمدى ئاتالغاندىن كېيىن بۇنىڭ ئىچىدە خېمى بار، ھەم پىششىقلىرى بار، ئۇنىڭ باشقا يەيدىغان بارلىق نەرسە-كېرەكنىڭكى ھەممە نېمە قىلغان گەپ، بۇ يەردە ئۆز ئىچىگە ئالىدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن، يەنى ئىنسانلار يېيىش ئۈچۈن يارىتىلغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزى، يەنى بولۇپمۇ، يەنى ئۇنى پىشۇرغاندىن كېيىنكى ياكى پىشۇرغاننىڭ ئالدىدىكى نەرسە-كېرەكنىڭكى ھەممىسىنى ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى تائام شۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ تائام، يەنى يېمەك-ئىچمەكنىڭكى، يەنى يېمەكنىڭكى بۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزىدىكى بۇنىڭكى ھۆكمى مانا نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ توغرۇلۇق نېمە دېدى؟ شۇنىڭدەك ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مۇشۇ يەيدىغان نەرسە توغرۇلۇق ئاللا تائالا نېمە دېدى؟ يېگەننىڭكى ئالدى-كەينىلىرىدە قانداق يېيىش دېگەننىڭ ئۈستىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا نېمە دېدى؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ باب. چۈنكى ئىنسانلار ھايات ياشاش ئۈچۈن نېمە قىلىش كېرەك؟ ئۇ يېيىش كېرەك. يېمىسە ئىنسانلارنىڭ ئۆزى ئۇ بولمايدۇ ئەمدى. بولمىغاندىن كېيىن ئىنساننىڭكى مانا بەدەندىن ئىبارەت بولغان بۇ نەرسە ئۈچۈن ئېھتىياجى بولغان نەرسە، ھايات قېلىش ئۈچۈن. ئاللا شۇنداق نېمە قىلغان، ئۇنى ياراتقان. ئەمدى يېمەك-ئىچمەك، يەيدىغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى، يەيدىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى، مانا، ئاللا تائالا ئىنسانىيەتكە، مۇشۇ ئىنسانلارغا بارلىق نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى ئۇنى مۇباھ قىلىپ نېمە قىلغان؟ ياراتقان. پەقەت شۇنىڭ ئىچىدە، مانا، قۇرئانى كەرىم ۋە ھەدىس رەسۇلۇللاھدىن ھارام دەپ بەكىتىلگەن نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى يېمەسلىك شۇ كېرەك. بۇ زىيانلىق. ئەمدى بۇ نېمە؟ مانا بۇ ئۇنى يېمەسلىك كېرەك، ھارام. قۇرئانى كەرىمدە بەكىتىلگەن 10 نەچچە دانە نېمە بار؟ ھارام نەرسىچۇ بار بىر يەردە، بىر قانچە يەردە دېگەن. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ھارام دەپ بەكىتىلگەن نەرسە-كېرەكچۇ بار. شۇنىڭدەك بۇ ھارام بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئۇ ئىنسانلار ئۈچۈن مانا زىيانلىق بولغان، زەرەرلىك بولغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھارام. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «ۋە يۇھەررىمۇ ئەلەيھىمۇل خەبائىس.» مانا ئاللا، مانا ئۇ پەيغەمبەر، سىلىگە ئەۋەتكەن پەيغەمبەر، مانا بۇ پەيغەمبەر ئۇلارغا پاسكىنا نەرسە-كېرەكنى، يەنى يېسە ئۇ بەدىنىگە زەرەر قىلىدىغان نەرسە-كېرەكنى ئۆزى نېمە قىلدى؟ ئۇنى ھارام قىلدى دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار. ئانداق بولغاندىكىن ئىنسانغا ئەسلى زەرەر قىلىدىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى، مەيلى بىۋاسىتە بولسۇن ياكى ۋاسىتە بىلەن بولسۇن، ئۇ نەرسە-كېرەكنى يېسە ئۇ بولمايدۇ. ئۇ نېمە ئۇ؟ ھارام. شۇڭا ئىسلام دىنىمىزدا يەيدىغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى، زەرەر نەرسە-كېرەكنىڭكى ئۆزى، ھارام قىلغان نەرسە كۆپىنچىسى زەرەر بولىدۇ. مەسىلەن، گۆشخور ھايۋانلارنىڭكى ھەممىسى دېگۈدەك بۇنىڭكى نېمىسى ئۇ؟ بۇ ھارام. بۇ. يەنە بىرسى ھارام بار. ئۇ ئۆزىنىڭكى مۈلكى بولمىغان، باشقا بىر نەرسە كېرەك، باشقا بىر ئادەمنىڭكى ھەققى بولغان ياكى باشقا ھارام يول ئارقىلىق تېپىلىپ ئەكەلگەن نەرسە كېرەكنىڭكى ئۆزى ئۇ ئادەمگە نىسبەتەن نېمە ئۇ؟ ھارام بولىدۇ. ئۇ نېمە؟ ئۇ ھارام. بۇ يەيدىغان نەرسە كېرەكنىڭ ئۆزىچۇ شۇ. بابۇ قەۋلىللاھى تائالا. ئۇنىڭدىن باشقا يېمەك-ئىچمەك مەسىلىسى كەلگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا، يېگەن ۋاقتىدا نېمە دەپ يېيىش، يەپ بولغاندىن كېيىن قانداق قىلىش، يېگەن ۋاقتىدا ئوڭ قول بىلەن يېيىشمۇ، كاپۇر-كۇپۇر يېيىشمۇ، يا ئالدىدىكى يېيىشمۇ، يا قانداق يېيىش. مانا بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ بۇنىڭغا دىققەتچىل قىلىش كېرەك. بابۇ قەۋلىللاھى تائالا، كۇلۇ مىن تەييىباتى ما رەزەقناكۇم دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئاللا تائالا بۇ ئايەتتە، يەڭلار سىلەر، سىلىگە بىز رىزىق قىلىپ بەرگەن نەرسىنىڭكى پاكىزىنىچۇ يەڭلار، دەپ ئاللا تائالا مۇشتاقچۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن تەييىب دېگەن نېمە؟ ئەسلى تابە يەتىبۇ. تەييىبەن، يەنى پاكىز بولدى، ياخشى بولدى، ئوبدان بولدى دېگەن نېمىدە ئۇ مەنىدە. ئەمدى بۇ يەردىكى تەييىب، يەنى تەييىبەن، بۇ يەردە تەييىبات دېگەن گەپنىڭ ئۆزى تەييىبەتۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. ئەمدى تەييىبەتۇن جەمئىي بولغاندىكىن، بۇ ئەسلى ئۆرپ-ئادەتتە ئىنسانلار يېسە تاتلىق بولىدىغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزىگىنى نېمە دەپ ئاتايدۇ؟ ئۇنى تەييىب دەپ ئاتايدۇ. ئەجەب ياخشى ئىكەن ھە ماۋۇ، ئوبدانكەن دەيدىغان نېمە بار؟ ئىشچۇ بار. ئۇنىڭدىن باشقا، يەنە تەييىب دېگەن گەپنىڭكى ئۆزىنى پاكىز. يەنى پاكىز بولغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنىمۇ ئەرەبچە تىلدا ئۇنى تەييىب دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا ئاتايدۇ. يەنى شۇنىڭدەك ئۇ تەييىب بولغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى، مانا، ئىنسانغا بىر زەرەر يەتكۈزمەيدىغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ، ئۇنى تەييىبچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بىز سىلىگە رىزىق قىلىپ بەرگەن نەرسە-كېرەكنىڭكى ئىچىدىن، نەرسە-كېرەكنىڭكى پاكىزىنى، يەنى سىلىگە تەبىئىتىڭلارغا ماس كېلىدىغان، شۇنىڭدەك يەنى ئۆزى پاكىز ۋە سىلەر ئۇ يەيدىغان نەرسىگە زەرەر بولمىغان مۇشۇنداق نەرسە-كېرەكنى نېمە قىلىڭلار؟ يەڭلار. دېگەن نېمە ئۇ؟ ئايەت ئەمدى. بۇنى شۇ ئۆزى كۆزى نېمە قىلىدۇ؟ ئاساسچۇ قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن يەيدىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى، ئەمدى ھەممە نەرسە بىزگە نىسبەتەن ئۇ تاتلىق. ئۇ تاتلىق. شۇنىڭدەك پاكىزلىك بار. يەنە بىرسى زەرەر ئەمەس بولغان نەرسە، بۇ ئۈچ تۈرلۈك نەرسە ئاساسىي ئىشلىتىلىدۇ. ئىشلەتكەندىن كېيىن شۇ پاكىز بولسىمۇ، يەنى تاتلىق بولسىمۇ، ئۇ نەرسە-كېرەكنىڭ ئەگەر زەرەر بولۇپ قالغان بولسا، ئۇ چاغ ئۇنى يېمەيمىز. مەسىلەن، تاماقنىڭ ئۆزى سېسىپ قالدى، ۋاقتى ئۆتۈپ كەتتى دېگەنلىدەك مۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ تەمى قېلىپ قالغان بولسىمۇ، بۇ يېسىڭىز زەرەر قىلىدۇ دېگەن بولسا، ئۇ زەرەر نەرسە بولغاندىكىن ئۇ تەييىبچۇ بولمايدۇ. ئىنساننىڭكى تەبىئىتىگە ماسچۇ كەلمەيدۇ. ئۇنى نېمە قىلماسلىق كېرەك؟ ئۇنى يېمەسلىكچۇ كېرەك. شۇنىڭدەك ھازىرقى مانا يېمەك-ئىچمەكتىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىگە ئىنساننىڭكى ئەسلىگە، تەبىئىتىگە ماس كېلىدىغان، تەبىئىتىگە مۇۋاپىق كېلىدىغان ئاشۇنداق نەرسىچۇ نېمە قىلغان بولسا، ئارىلاشتۇرۇپ ئىشلەتكەن بولسا، مەسىلەن، ھازىرقى ياسىلىپ كېلىۋاتقان مۇشۇ يېمەكلەرنىڭكى ئۆزىگە قاراپ باقايلى. ھەر خىل، مانا، پاسكىنا نەرسە-كېرەكنى ياكى پاسكىنا بولمىسىمۇ، ئۇنىڭغا سۈنئىي، مەسىلەن، خىمىيەۋى نەرسە-كېرەكنى ئارىلاشتۇرۇش ئارقىلىق، مانا، مۇنداق قىلىدىغان بىر نەرسە. بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى پاكىز بولسىمۇ، لېكىن ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئىنسانغا نېمە؟ زەرەر. ئۇنىڭ ئۈچۈن يېمەڭلار دەيدۇ. نېمىشقا؟ مانا ھەممىمىز كۆرۈۋاتىمىز. شۇ نەرسىنى يېسە ئىنساننىڭكى بەدىنىگە قانداق قىلىدۇ؟ زەرەرچۇ قىلىدۇ. مانا مۇشۇنداق نەرسە نېمە قىلىڭلار؟ شۇ يەڭلار. كەلسە كەلمەس ئالدى كەلگەن نەرسە ھەممىنىچۇ يېمەڭلار دەيدۇ. مانا ئىسلام دىنىمىزدا ھارام قىلغان، مەسىلەن، ھايۋاناتلار، جانلىقلار بار. مەسىلەن، ئىت گۆشى، توڭگۇز گۆشى، ئېيىق گۆشى، يولۋاس گۆشى، شىر گۆشى دېگەن مۇشۇ نەرسە-كېرەكلەرنىڭكى ھەممىسىنىڭكى ئۆزى ئىنساننىڭكى تەبىئىتىگە نېمە ئۇ؟ زەرەر. ئۇنى نېمە قىلىدۇ؟ بەدىنى ۋە ئەخلاقىنىڭكى ئۆزىنى، تەبىئىتىنى بۇزۇۋاتىدۇ بۇ. شۇڭا شۇ ھالال قىلغان نەرسە-كېرەكنىڭ ھەممىسى ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتىگە ماس كېلىدىغان نېمە ئۇ؟ ئۇنىڭكى تەبىئىتىگە، ئەخلاقىغا دېگەندەك ۋە بەدەن قۇرۇلۇشىنىڭ ئۆزىگە ماس كېلىدىغان نەرسىچۇ ئۇ. يەنە ئاللا تائالانىڭكى «ئەنفىقۇ مىن تەييىباتى ما كەسەبتۇم» دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. سىلەر ئىنپاق قىلىڭلار، سىلەر كەسىپ قىلغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنىڭكى نېمىسىنى؟ پاكىزىنى. تەييىبىنى نېمە قىلىڭلار؟ ئۇنى ئىنپاق قىلىڭلار ئاللا يولىدا. كەلسە-كەلمەس نەرسە-كېرەكنىچۇ قىلماڭلار. ئەمدى كەسىپ قىلغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى، كەسىپ قىلغان نەرسە نېمە دېگەن گەپ؟ يەنى ئىنسانلار كەسىپ قىلغان دېگەن گەپ، ئۆزى ئىشلىگەن، ئۆزى ھەرىكىتى ۋە كۈچى ئارقىلىق مانا ۋاقىت چىقىرىپ قىلغان نەرسە-كېرەكنىڭكى ھەممىسى نېمە بولىدۇ؟ كەسىپ بولىدۇ. شۇ كەسىپ قىلغان نەرسىنىڭكى ئۆزىنىڭكى ئىككى خىل بولىدۇ. بىرسى ھارام، يەنى ئوغرىلاپ يېۋېلىش، ئالداپ يېۋېلىش، بۇلاپ يېۋېلىش دېگەندەك. بۇ نېمە ئۇ؟ ھارام. شۇنىڭ ئىچىدىن بىز مۇئمىن مۇسۇلمانلارغا ئاللا تائالا خىتاب قىلىپ، سىلى كەسىپ قىلغان نەرسە-كېرەكنىڭكى ئىچىدىن پاكىزنى نېمە قىلىڭلار، ئۇنى ئىنپاق قىلىڭلار دېگەندىن كېيىن، كەسىپ قىلغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى جەزمەن پاكىز نەرسە بولۇشى كېرەك. ھەرگىز ھارام نەرسىنى كەسىپ قىلىپ، ئۇنى ئېلىپ قىلىشقا بولمايدۇ. مەسىلەن، خەقنى ئالداش، مانا كۆز بويامچىلىق قىلىش، قويۇش، ئوغرىلاش دېگەندەك، مانا ئىسلام دىنىمىز، مانا ئۇ تىجارەت جەھەتتە، تىجارەت قىلىش جەريانىدا بەكىتكەن قىلىشقا بولمايدىغان نېمىلەر، نەرسىلەرچۇ بار. مانا مۇشۇ كېرەكنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ بۇ بىر ھارام. ئۇ نېمە ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. دۇرۇس ئەمەس بولغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئۇ ئادەمنىڭ ئۆزى بۇنىڭدىن ساقلىنىپ، ئۇ قىلىدىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە قىلىش كېرەك؟ ئۆزى يېيىشتىن باشقا، مانا ئاللا يولىدا نېمە قىلغان گەپ ئۇنى؟ ئۇنى سەرپ قىلغان گەپ. سەرپ قىلغاندىن كېيىن ئاللانىڭ ئۆزى، مانا ھارام نەرسە، پاسكىنا نەرسە-كېرەكنىڭ ئۆزى قوبۇل قىلمايدۇ. إن الله طيب لا يقبل إلا طيبا. إليه يصعد الكلم الطيب دېگەن مۇشۇ ئايەت ۋە ھەدىسكىچۇ ئاساسەن. ئۇنداق بولغاندىن كېيىن سىلەر ئەمدى يېيىشتىن باشقا يەنە سىلەرنىڭ ئۈستىڭىزگە چۈشىدىغان بىر ۋەزىپە بار. زاكات ۋە ئۇنىڭدىن باشقا. شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى پاكىز بولسۇن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئايەتنى ئەكېلىشى بۇ ھېلىقى بابنىڭ ئۆزىدە، ئەتئىمەت دېگەن بابنىڭ ئۆزىدە. چۈنكى يېمەك-ئىچمەكتىن ئىبارەت بولغان بۇ نەرسە-كېرەكنى قىلىشنىڭكى ئۆزى ئىنساننىڭكى كەسپىدىن بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن شۇ كەسىپ قىلىدىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى پاكىز نەرسە بولسۇن، ئۇنى سىلەر نېمە قىلىسىلەر، ئۇنىڭ ئۈچۈن ئىنپاق قىلىسىلەر دېگەنچۇ گەپ. يەنە ئاللا تائالانىڭكى، كُلُوا مِنَ الطَّيِّبَاتِ وَاعْمَلُوا صَالِحًا إِنِّي بِمَا تَعْمَلُونَ عَلِيمٌ دېگەن ئاللانىڭ سۆزىنىڭچۇ بابىدۇر. يەڭلار، ھەي نېمىلەر، مۇئمىنلار، مۇسۇلمانلار، پاكىز نەرسە يەڭلار. پاكىز نەرسىچۇ يەڭلار. ھەرگىز ھارام، زەرەر قىلىدىغان، سىلىنىڭكى تەبىئىتىڭىزگە ماس كەلمەيدىغان ئۇنداق بىر نەرسە-كېرەكنى نېمە قىلماڭلار، ئۇنى يېمەڭلار. مانا مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە كُلُوا مِنَ الطَّيِّبَاتِ دېگەندىن كېيىن، بۇنىڭغا ئاساسەن ھەر قانداق بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى گەدىنىگە پاكىز نەرسە كەسىپ قىلىپ، پاكىز نەرسە يېيىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ پەرز. نېمىشقا؟ چۈنكى مۇئمىن مۇسۇلمانلار، مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭ، مەيلى ئەر-ئايال بولسۇن، ئۇ كىشىنىڭكى ئىبادىتىنىڭكى مەقبۇل بولۇشى، دۇئانىڭكى ئىجابەت بولۇشى، ئاللا ئۇ ئادەمگە ياردەم قىلىشى، ئىگە چىقىشى، ھەر قانداق بىر مۇسىبەتتىن مانا ساقلىنىشى، ۋەيران قىلماسلىقىدىن ئىبارەت بولغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزى نېمىگە باغلىق؟ پاكىز نەرسىنى يېيىشكە باغلىق. چۈنكى ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى ھارام بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھارام بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى بۇ مۇئمىن مۇسۇلمان ئەر-ئاياللارنىڭكى بۇ ئىشلىرىنىڭكى مانا مەقبۇل بولۇشىغا نېمە بولىدۇ؟ توساق بولىدۇ. توسالغۇ بولىدۇ. توسالغۇ بولغاندىن كېيىن بىزنىڭ ئوقۇۋاتقان نامىزىمىز، ئوقۇۋاتقان مانا قۇرئانى كەرىم، ئىبادەت، مانا مۇشۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنىڭكى پاكىز بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھالال بولمىسا، بىزنىڭ يەيدىغان نەرسىمىز ئۇ نېمە ئەمەس ئۇ؟ ھەر كۈنى نەچچە قاتار ئوقۇغان نامىزىمىز، مانا كۈندە كېچىمۇ كۈندۈز ئىش قىلىۋاتىمەن دەۋاتقان جىھاد ۋە ئۇنىڭدىن باشقا ھەممە نەرسە-كېرەكنىڭ ئۆزىنىڭكى مەقبۇل بولۇشى، مانا ئاللانىڭ دەرگاھىدا جەزمەن يەيدىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللادا كۆرسەتكەن شۇ يول بىلەن تېپىلغان نەرسە بولۇشى كېرەك. شۇنىڭدەك مانا تېپىلغان ۋە قۇرئان ھەدىستە دېيىلگەن، يېسەڭ بولىدۇ دەپ ھالال بولغان نەرسىنىچۇ دېيىش كېرەك، ئۇنىچۇ يېيىش كېرەك، ئۇنى ئىشلىتىش كېرەك. شۇ ئىشلەتكەن ۋاقىتتا ئەگەر ئۇنىڭغا ھارام نەرسە ئارىلىشىپ قالسا، مانا قانداق؟ مانا ئوغرىلاپ، ئالداپ، يالغان گەپ قىلىپ، ۋەدىسىدە تۇرماي، مانا يالغاننى، مانا راستنى ناچارغا ئارىلاشتۇرۇپ دېگەندەك، قويۇپ، سوقۇپ دېگەندەك مۇشۇنداق ئالغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى بۇ ئادەم ئۈچۈن، مەيلى ئۇ ئادەمنىڭ ئۆزى يېمىسە ئىشلەتكەن بولغان بولسا، تەۋەللۇك ئۆزىنىڭ مۈلكى دەپ قويغان بولسا، مانا ھەممە نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ بۇ ھارام بولىدۇ. بۇنداق بىر نەرسە-كېرەكنىڭ كېرەكنىڭ ئۆزىنى، مانا بۇ ئىنساننىڭكى، بۇ مۇئمىن ئۈچۈن دۇئا ئىبادەتنىڭ ئۆزىنىڭكى مەقبۇل بولماسلىقىنىڭكى نېمە ئۇ؟ ئاساس سەۋەبلىرىچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇنداق بىر نەرسە ساقلىنىش ئۈچۈن، دۇئانىڭ ئىجابەت، ناماز، ئىبادەت ۋە ئۇنىڭ باشقا بارلىق ئىشلارنىڭكى مەقبۇل بولۇشلۇقى شەرتى، جەزمەن يەيدىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى، مانا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا دېگەندەك پاكىز، شۇ يول بىلەن تېپىلغان، مانا ھەقىقىي پاكىز، ساپ نەرسە شۇ بولۇشى كېرەك. بولمىسا نېمە قىلمايدۇ، ئۇنى ئاللا قوبۇل قىلمايدۇ. شۇ ئېتىبار بىلەن ئاللا تائالا بۇ يەردە بۇيرۇق قىلىۋاتىدۇ. شۇڭا ھەر بىر مۆمىن مۇسۇلماننىڭكى ئۆزىنىڭكى يېمەك-ئىچمەك ۋە ئۇنىڭ بارلىق مانا مال-مۈلۈكنىڭكى ئۆزىنى ھالال يولدا تېپىش ئارقىلىق بۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ پەرز. نېمىشقا؟ چۈنكى بىز كېچىمۇ كۈندۈز مانا ناماز ئوقۇيمىز، ئىبادەت قىلىمىز. بۇنىڭكى مەقبۇل بولىدىغانغا توسالغۇ بولغان نەرسىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھارام. ھارام بولغاندىكىن ھارامدىن ساقلىنىش نېمە بولىدۇ؟ ئۇ ئەگەر ئۇنى قىلمىساق، ئىبادەت قىلساق، مەقبۇل بولمىسا، ئۇنىڭكى ئۇ دۇنيادا سورىقى بار. ئۇ نېمىگە ئەكىرىش سەۋەب قالىدۇ؟ دوزاخقا. ئۇنداق بولغاندا بۇنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ شۇ پاكىز نەرسىنى شۇ يېيىشىمىز كېرەك. قۇرئان ھەدىسى دېگەن كىشىنىڭ ھەققىنى ئەمەس، كىشىنىڭكى مال-مۈلكىنى ئەمەس، مۇشۇنداق نەرسە بولغان بولسا، ئاندىن كېيىن ئۇ مەقبۇل بولىدۇ. شۇڭا بۇ يەردە كۇلۇ مىنەت تەييىباتى دېگىنى شۇ. ئۇنداق بولغاندىكىن ئىمام بۇخارىينىڭكى بۇ يەردە بۇ ئايەتنى كەلتۈرۈشتىكى سەۋەبى شۇ. يېمەك-ئىچمەكنىڭكى كىتابى بولغاندىكىن سىز يەيدىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە بولۇشى كېرەك؟ ھالال بولۇشى كېرەك. شۇنىڭدەك بۇ يەيدىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى پاكىز بولۇشى كېرەك. سىزنىڭكى تەبىئىتىڭىزگە، ئەخلاقىڭىزغا ۋە بەدەن قۇرۇلۇشىنىڭ ئۆزىگە زەرەر قىلىدىغان بۇنداق بىر نەرسە بولماسلىقى كېرەك. ئاندىن كېيىن بۇ يېمەك-ئىچمەك بولىدۇ. ئاندىن كېيىن بۇ يېمەك-ئىچمەكنىڭكى ئاندىن كېيىن قائىدە، ئۇسۇل نېمىلىرى بار؟ مانا ئالدى-كەينىلىرىدە يەپ بولغاندىن كېيىن قانداق يېمەك، قانداق يېيىش دېگەنلىكتە شۇ نېمە بار؟ ئۇسۇل بار. بۇنى نېمە قىلىسىز ئاندىن؟ رىئايە قىلىسىز دېگەن شۇ گەپ ئەمدى. ئەمدى يەيدىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىمۇ پاكىز بولۇشى كېرەك. ئىنپاق قىلىپ، مەن ئاللا يولىدا مەن ئىشلەتتىم، مەن ئىشلەتسە دەپ ئوبدان يەرگە بەرگەن نەرسە-كېرەكنىڭ ئۆزىمۇ پاكىزچۇ بولۇشى كېرەك. پاكىز بولۇش. بۇنىڭ ئۈچۈن ھەر قانداق بىر ئادەمنىڭ ئۆزى ئۇ تاپقان مالنىڭكى ئۆزىنىڭكى جەزمەن ھالال يولدىن پاكىز نەرسىچۇ بولۇشى كېرەك. ئىككىلا ئايەت شۇ. يەنى يۇقىرىقى ئايەتتىمۇ شۇ بۇنى بىلدۈردى. ئەبى مۇسا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام: ئەتئىمۇل جائىئە ۋە ئۇدۇل مەرىدە ۋە فۇككۇل ئانىيە دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. بۇنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتئىمۇل جائىئە، يېگۈزۈڭلار ئاچ ئادەمگە. يەنى ئاچ ئادەمنىڭ ئۆزىگە سىلى يەۋاتقان يېمەكنىڭ ئۆزىنى ئۇنى بېرىپ، ئۇنىڭ قورسىقىنى نېمە قىلىڭلار؟ ئۇنى تويغۇزۇڭلاركى، سىلىنىڭ قورسىقىڭ تويسا، تويغاندىن كېيىن، يەنى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، يەنى ئۇ ئىككىنچى بىر ئادەمگە بېرىشتە ئۆزىنىڭكى ئېھتىياجى ئاشقان ۋاقىت ئۆزى نېمە قىلىمىز؟ ئۇنىچۇ سەدىقە قىلىپ بېرىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، سىلى يېمەكچى بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىمۇ سىلىنىڭكى ئېھتىياجىنى ئېشىپ، قورسىقى تويۇپ، يەنى نورمال ھالەتتە تويغاندىن كېيىن سىلەر ئاچ قالغان مۇشۇنداق ئادەم بولغان بولسا، مەيلى قوشنىڭ بولسۇن، قانداق ئادەم بولسۇن، بۇنى نېمە قىلىڭلار، ئۇنى بېرىڭلار دەيدۇ ئەمدى. ئەمدى ئىمام بۇخارىي بۇ گەپنى بۇ يەردە قىلىشتا، مانا ئالدى بىلەن يەۋاتقان نەرسە-كېرەكنىڭ ئۆزى قانداقكى ئۆزىڭىزنىڭكى بەدىنىنىڭكى، مانا ھەققى بولۇپ شۇنداق يەۋاتقاندەك، ئۇنىڭكى مانا ئېھتىياجى بولۇپ ئۇنى يېگەندەك، سىز بىلەن ئوخشاش بولغان كىشىنىڭكى ئاچ قېلىشنىڭكى ئۆزىمۇ ئۇ يېمەكنىڭكى ئۆزى نېمە بار؟ ئۇ كىشىنىڭكى ئېھتىياجىچۇ بار. ئۇنىڭكى ھەققىنىچۇ نېمە قىلىپ قالماڭ، ئۇنتۇلۇپچۇ قالماڭ. شۇ يېگەن ۋاقتىنىڭ ئۆزىدە شۇ يېمەكنىڭ ئۆزىنى قانداقكى بالىۋاقىڭىز ئۆزىڭىز يېگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، ۋاي تويغۇچە يېدۇق، ئوبدان يېدۇق دېگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، ئىككىنچى بىر ئادەمنى نېمە قىلىپ قالماڭ، سىزنىڭ ئەتراپىڭىزدا ھەر ئاچ ئادەم بار، بۇنىچۇ ئۇنتۇلۇپ قالماڭ. ئۇنىڭغىمۇ نېمە قىلىڭ؟ مانا مەلۇم مىقداردا، يەنى بۇ ئايەت ھەدىسنىڭ ئۆزى ئۇنداق چىقمىسا، باشقا ھەدىسكە ئاساسەن ئۇنداق نېمە قىلىمىز، ئۇ يەردە مەنىچە چىقىدۇ. ئۇنىچۇ ئۇنتۇپ قالماڭ، ئۇندىغىمۇچۇ بېرىڭ. يەنە بىرسى ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇدۇل مەرىدە. يوقلاڭلار كېسەل ئادەمنى. ئەمدى كېسەل ئادەم. مەرىز دېگەن نېمە؟ ئۇ كېسەل. ئەمدى كېسەل بولغاندىكى كېسەلنىڭ تۈرى ناھايىتى جىق. بۇ يەردىكى زۇكام يا بېشى ئاغرىپ قالدى يا نېمە ئەمەس. بەلكىم ئۇ بولسىمۇ ئۇنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. ھەر قانداق بىر كېسەل دەپ ئاغرىپ قالغان بولسا، بۇ يەردە سەل بىر قەدەر ئېغىرراق، ئېغىرراق كېسەل بولغان ئادەمنىڭ ئۆزىچۇ كۆزدە تۇتۇلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنداق ئادەمنى نېمە قىلىڭ دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ يوقلاپ تۇرۇڭ دەيدۇ. يوقلاڭلار. ئادە يەئۇدۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ مانا ئادە يەئۇدۇ ئۇد دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ياندى، يەنى يوقلاپتۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى ئاغرىپ قالغان بولسا، ئۇ يېنىپ بېرىپ، ئۇنى قانداق ئەھۋالىڭىز دەپچۇ، مۇشۇنداقچۇ قىل دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن، كېسەل بولۇپ قالغان ئادەم بولسا، سىلىنىڭكى مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن ئۇنى نېمە قىلىپ تۇرۇڭلار، يوقلاپچۇ تۇرۇڭلار. يوقلاڭلار. ۋە فۇككۇل ئانىيە. ۋە يېشىڭلار سىلەر ئانىينى، يەنى شۇنداق، يەنى ئېغىر كۈنگە قالغان كىشىنىڭكى ئۆزىنى نېمە قىلىڭلار، ئۇنى بۇ يەردە باغلىنىپ، ئاشۇنداق ئېغىر كۈندە سولىنىپ، ھەرىكەت قىلالمايدىغان مۇشۇنداق ھالەت تۇرۇپ قالغان كىشىنىڭ ئۆزىنى، ئۇنى نېمە قىلىڭلار، ئۇنى ئازاد قىلىڭلار. ئۇنى يېشىڭلار، ئۇنى. يېيىشكە ھەرىكەتچۇ قىلىڭلار، دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېدى. ئەمدى پەككە يەپۇككۇ دېگەن گەپ، ئىنپەككە دېگەن گەپ. يەنى بۇ سەرپنىڭكى قائىدىسىدە پۇك، يەنى پەككە دەيدۇ. ئىككى نەرسە بىر يەرگە كېلىپ قالغان بولسا، ئۇنى ئاجرىتىش، ئايرىۋېتىش. بۇ نېمە ئۇ؟ فەككە بولىدۇ. ئەمدى ئانىيەچۇ؟ ئانىيە دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە ئەسىر. مانا بۇ يەردە ئۆزى دەيدۇ. دېدى سۇپيان سەۋرى، ۋەل ئانى دېگەن گەپ ئەل ئەسىر. يەنى كاپىرنىڭ قولىغا چۈشۈپ قالغان بىر مۇئمىن مۇسۇلمان بولغان بولسا، ئەر ئايال بولغان بولسا، ئۇ يەردىن ئاجرىتىشقا سىلىچۇ ھەرىكەتچۇ قىلىڭلار. ئۇنى ئاجرىتىڭلار. ئىنپۇككۇ دېگەن گەپ، ئۇنى ئايرىۋېتىڭلار ئۇ يەردىن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن بۇ يەردىكى بىر مۇسۇلمان، مەن مۇسۇلمان بولدۇم دەپ شۈك تۇرۇشقا ئۇ شۇ يەتمەيدۇ. قانداق قىلىش كېرەك؟ مەن مۇسۇلمان بولدۇم، مەن ناماز ئوقۇسام، ئۆزۈمنى ئىبادەت قىلسام، قالغان كىشى بىلەن كارى يوق دېگەنلىكنىڭكى ئۆزى، بۇ ئىسلام دىنىمىزدىكى مۇئمىن، مۇسۇلمان دەپ قارىغان كىشىلەرنىڭكى ئەسلى تەبىئىتىگە نېمە ئۇ؟ زىت. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر نېمە دېدى؟ ئاچ ئادەمگە سىلىمۇ يېمەكچۇ بېرىڭلار. شۇ كېسەل ئادەمنى يوقلاڭلار. ئەسىرگە چۈشۈپ قالغان، تۈرمىگە كىرىپ قالغان مۇشۇنداق ئادەم بولسا، ئۇنى يوقلاڭلار دېدى. چۈنكى بۇ نېمە؟ بىزنىڭ قېرىندىشىمىز. بۇ نېمە ئۇ قېرىندىشىمىز؟ ئەمدى بۇ يەردىكى بۇيرۇقنىڭ ئۆزى، مانا ۋاجىپمۇ، پەرزمۇ، بۇنىڭ ئىختىلاپ بولغاندەك، بۇنىڭكى ئاساس جۇمھۇر ئۆلىمالىرىمىزنىڭكى كۆپ سانلىقى بۇ بۇيرۇقنىڭ ئۆزى نېمە؟ مۇستەھەب، يەنى سۈننەت. نېمە بولىدۇ؟ سۈننەت بولىدۇ. لېكىن شۇ ئەمەل، بۇ بۇيرۇقنىڭ ئۆزىنىڭكى سۈننەت بولۇشى، شۇ بۇيرۇقنىڭ ئۆزى شۇ ئەھۋالغا قاراپ نېمە قىلىدىغان گەپ، ئۇ يەردە ئۆزگىرىپ تۇرىدىغان گەپ. بەزى ۋاقىت ئۆزىدە بۇ ئەمەللەرنىڭكى ئۆزى، بۇ بۇيرۇقنىڭ ئۆزى بەزى ۋاقىت ئۆزىدە ۋاجىپ بولىدۇ. يەنى بىر ئادەم ئۆلەي دەپ قېلىپ ئاچلىقتا ئاشتاق قالغان ۋاقىت ئۆزىدە سىز ئۇنىڭغا قەتئىي بېرىشىڭىز نېمە؟ ۋاجىپ. ئەمدى ئۇنداق ئەمەس، ئۇنداق ئەمەس، ھەم باشقا ئادەمنى بېرىدۇ، شۇ ۋاقىت ئۆزى نېمە؟ سۈننەت. ئۇ نېمە ئۇ سۈننەت؟ شۇنىڭدەك ئاغرىپ قالغان ئادەممۇچۇ شۇ. بۇمۇ ھەم پەرز بولۇش، ئۇ نېمە بولۇش، ئۇنىڭكى ئۆزى سۈننەت بولۇشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق ئىشقىچۇ نېمە قىلىدۇ؟ ئۆزگىرىدۇ. شۇنىڭدەك ئەسىرگە چۈشۈپ قالغان، بۇ ئەسىرگە چۈشۈپ قالغان ئادەمنىڭكى ئەھۋالىغا قاراپمۇ بۇنى ئاجرىتىشنىڭكى نېمىسى ئۇ نېمە ئۇ؟ پەرز بولىدۇ، ھەم ناھايىتى ياخشى بولىدىغان ئىشچۇ بولىدۇ. مەسىلەن، كاپىرنىڭكى ئېغىر ئەسكى، كاپىرنىڭكى قولىغا چۈشۈپ قالغان بولسا، مانا بۇ ئاجرىتىش ئىمكان، شارائىتى بار، مانا ئىمكانىيىتى بار، قۇدرىتى بار. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنى ھەرىكەت قىلىپ، ئۇ كاپىرنىڭكى ئۇ تۈرمىدە خارلاپ يېتىپ ئولتۇرغاندىن ئۇنى ئازادلىققا ئەچىقىپ، مانا ھۆرلۈككە ئەچىقىپ، ئەركىنلىككە ئەچىقىش نېمە ئۇ؟ بۇ پەرز. بۇ نېمە ئۇ پەرز؟ ئەمدى سۈننەت بولغىنى باشقا قىلىدىغان ئادەمنى بار ياكى يىراق. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بىر ئادەم ئۇ يەر تۈرمىگە كېچىپ قالغان، كىرىپ قالغان بولسا، مانا ئۇنى ئازاد قىلىش ئۈچۈن بۇ يەرگە ياردەم قىلىشىمىز بۇ يىراقتىكى ئادەملەر ياكى باشقا ئادەمگە نىسبەتەن يەنە باشقا تۇغقانلىرى ياكى باشقا دۆلىتى بار. ئۇ چاغدا بۇ نېمە بولغان بولىدۇ؟ سۈننەتچۇ بولغان بولىدۇ. نېمە ئۇ مەسئۇلىيەت؟ شۇ ئۆزىدىكى ئاشۇ تۈرمىگە كىرىپ قالغان ئادەمنىڭ يېقىن تۇغقىنى ۋە ئۇغا يېقىن يەردە ياشايدىغان ئادەم ئالدى بىلەن پەرز بولىدۇ. بۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، مانا تۇيپاقمىدى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى بالىۋاقىسى، مانا تائامدىن ئۈچ كۈنچۇ تۇيپاقمىدى. ئاقىمۇ ئاقا، رەسمىي قورسىقىمىز تويۇپتۇ دېگەن بىر ئىش بولمىدى، ھەتتاكى قەبزچۇ قىلىنغان قەدەر. دەيدۇ ئەمدى. پەيغەمبەر ۋاپات بولغان قەدەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بالىۋاقىلىرى، ئاياللىرى، مانا ئاقىمۇ ئاقا ئۈچ كۈن مۇنداقچۇ تۇيپاقمىدى. دەپ، مانا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ھەدىسنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ، ئاۋۇ 20-30 يىلدىن كېيىن دەۋاتىدۇ، ئەمدى ھېكايە قىلىپ دەپ بېرىۋاتىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى پەيغەمبەر تۇرۇقلۇغان، مۇشۇنداق كاتتا بىر كىشى تۇرۇقلۇغان، مانا مۇشۇنداق ھالەتمۇچۇ بولغان. مانا مۇشۇنىڭغا چىداپ، سەبرى قىلىپ، ئاندىن كېيىن قانداق قىلدى؟ مانا ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان بۇ دىننى رەسمىي توختىتىپ، شۇنىڭ بىلەن ئىسلام دىنىنىڭ بارلىققا كېلىشىگە، مانا ۋۇجۇدقا كېلىشىگە ئالاھىدە نېمە چىققان؟ كۈچ چىقارغان كىشى بۇ، دەيدۇ ئەمدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئادەم، يەتتى ماڭا بىر كۈنى ناھايىتى قاتتىق، ئېغىر ئىش شۇ يەتتى. جەھدۇن شەدىدۇن دېگەن گەپ ناھايىتى قاتتىق، ئادەم چىداپ تۇرالمىغۇدەك بىر ئىش شۇ يەتتى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇچقاچتىم مەن ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇغا ئۇچقاچتىم. ئۇچقۇشۇپ مەن ئۇنىڭدىن ئاللانىڭ كىتابىدا بولغان بىر ئايەتنى ئوقۇپ بېرىشنى تەلەپ قىلدىم. ماڭا بىر ئوقۇپ بەر، بىر ئايەت ئوقۇپ بەر. مەن ئۇ ئۆگىنىۋالاي دېگەندەك. بۇنى تەلەپ قىلدىم. ئۇ تەلەپ قىلغاندىن كېيىن شۇ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭ ھويلىسىغا كىردى. بۇ ھويلىسىنىڭ ئۆزىنى ماڭا نېمە قىلدى؟ ئاچتى. ۋاي كىر، مەن ھازىر ئوقۇپ بېرەي دېدى. شۇڭا ماقۇل، ماقۇل دەپ مەن ماڭدىم مەن. مانا يىراق بولمىغان ھالەتتە شۇ ماڭدىم. ئازراق شۇ ماڭدىم. ئارقىدا مېڭىپ. شۇنىڭ بىلەن يىقىلىپ كەتتىم مېنىڭكى يۈزۈمچە. مانا نېمىلىكتىن؟ ناھايىتى جاپا مۇشەققەتتىن ۋە ئاچلىقتىن. مەن يۈزۈم يېقىپ دۈممە چۈشتۈم، دەيدۇ. دۈممە چۈشۈپ مۇشۇنداق ياتتىم. يېتىپ قالغاندىن كېيىن شۇنداقلا قارىسام، پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ بېشىمدا ئۆرە تۇرۇپتۇ. ئۆرە تۇرغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، يا ئەبۇ ھۇرەيرە، دېگەندىن كېيىن، شۇڭا دېدىم مەن، لەببەيك يا رەسۇلاللا ۋە سەئدەيك. خوش يا رەسۇلاللا ۋە سەئدەيك، ۋاي سېنىڭ ئالدىلىرىمەن، دېدىم. شۇڭا تۇتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنىڭ قولۇمنى ۋە تۇرغۇزدى، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى تۇرغۇزدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەندە بولغان بىر نەرسە كېرەكنىچۇ تونۇدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئۇنى ئۇقتى. ھە، بۇنىڭكى يىقىلىپ چۈشۈپ، قورساق بەك ئېچىپ كېتىپ بولالماي، يەيدىغان نەرسە يوقكەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقۇپ كەپتۇ. ئۇقۇپ قالغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئۆزىنىڭكى ئۆيىگىچە ئېلىپ ماڭدى. ئېلىپ ماڭغاندىن كېيىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن ئۈچۈن بىر ئۇسنى، سۈتتىن بولغان بىر قاچا باركەن، ئۇس دەپ ئاتىلىدىكەن، شۇ سۈت قاچىلارغا قاچا، شۇ نەرسىنى بۇرىدى، ھە ماقۇل دەپ ئۇ سۈتتىن شۇ ئىچتىم. ئىچكەندىن كېيىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئۇد پەشرۇب دېدى. يەنى قايتا ئىچ، يەنى قايت ۋە ئىچ دەپتۇ. دېگەندىن كېيىن، يا ئەبۇ ھۇرەيرە، ئۇد، يەنى ئىچىشكە قايت، ئۇندىن كېيىن نېمە قىلغىن، ئۇنى، ئۇ ئىچىشكە قايت ۋە ئىچ. ئۇندىن كېيىن نېمە قىلغىن، ئىچكىن، دەپتۇ، يا ئەبۇ ھۇرەيرە. ھە ماقۇل دەپ، مەن ئۇنى ئىچىشكە يەنە قايتتىم، شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇنى شۇ ئىچتىم. ئاندىن كېيىن دېدى، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى قايت دېدى. ھە ماقۇل دەپ، يەنە قايتتىم، يەنە ئىچتىم. ھەتتاكى مانا باراۋەر بولدى مېنىڭ قورسىقىم. مەن نېمە بولدى، قورساق چىقىپ، راست قورساق تويۇپ، قورساقتەك مۇنداق بىر ھالەتكە چۈشۈپ كەلدىم. شۇنىڭ بىلەن ئۆرۈلدى. بۇ قورساقنىڭ ئىچى قىدىققا ئوخشاش ئۆرۈلدى. يەنى ئوقيا ياسايدىغان بىر نېمە بار، قاپ بار. قاپتەك مۇشۇنداق نېمە قىپتۇ، سەل تۈز مۇنداق ھالەتكە بولمىسا ئېڭىشىپ كەپتىكەن. شۇ تۈز ھالەتتە نېمە قىلدىم، مۇشۇنداق شۇ بولدۇم. دېدى ئەبۇ ھۇرەيرە، شۇنىڭ بىلەن مەن ئۇچقاچتىم، مەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا بۇ گەپنى ئۇچقاچتىم. ئۇچقۇشۇپ، مېنىڭ ئىچىمدە بولغان بۇ ئىشنى ئۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا دېدىم. دەپ ئاندىن كېيىن دېدىمكى، بۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا بۇ ئىشقا، مېنىڭ ئاشۇ ئېھتىياجىم بولغان قورسىقىمنى ئېچىپ كېتىپ تويغۇزۇش دېگەن ئىشقا مېنى ئىگە قىلدى ئاللا تائالا. مەن ئانداق بىر كىشىنىكى بۇ ئىشقا سەندىنمۇ يالايغاراق بىر كىشىنى ئاللا تائالا ماڭا نېمە قىلدى؟ ئىگە قىلدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئىگە قىلدى. دەپتۇ. مۇشۇنداق قىلدى. يەنى مەن قورسىقىم ئېچىپ بولالماي تۇرسام، سەن كەلگەنتىڭ، مەن ساڭا قۇرئان ئۆگىتىپ قوي دېگەنتىم. قۇرئان ئۆگىتىپ قوي دېيىشتە مېنىڭ مەقسىتىم نېمە دېگەنتى؟ يەنى مېنىڭ قورسىقىم ئاچ، بىر نەرسە بەرگىن دېگەن گەپنى قىلغانتىم دېگەن گەپ ئەمدى. شۇنىڭ بىلەن ۋاللاھى، قەسەم ئاللاغا جەزمەن، مەن سەندىن بىر ئايەتنى نېمە قىلغان، ئوقۇشنى شۇ تەلەپ قىلغانتىم. لېكىن مەن بولسام ئۇ ئايەتنى سەندىن بەكرەك بىلەتتىم. مۇشۇنداق چىقتى. دېگەندىن كېيىن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ۋاللاھى لەئەن ئەكۇنە ئەدخەلتۇكە ئەھەببۇ ئىلەييە مىن ئەن يەكۇنە لى مىسلە ھۇمۇرۇن نەئەمى دەپتۇ. دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، قەسەم ئاللاغىكىن، ھەر ئايدا شۇكى بولغايمەن، سېنى مەن ئۆيۈمگە كىرگۈزۈپ، ئاشتا بىر نەرسە بېرىپ، ئاشتا قىلغايمەن، بۇ ئىش ماڭا ياخشىدۇر. شۇنىڭدىن كېيىن مەن ئۈچۈن، مەن ھۇمۇرۇن نەئەمنىڭ ئوخشىشى بولسۇن. يەنى قىزىل تۆگىگە ئوخشايدىغان نەچچە مىڭ تۆگە بولۇپ كەتكەندىمۇ، سېنىڭكى ئۆزۈڭنى ئۆيگە ئەكىرىپ، مۇشۇنداق قورسىقىڭ ئېچىپ، مۇشۇنداق ئاچ بولغان ۋاقتىدا بۇنى تويغۇزۇش مەن ئۈچۈن بۇ بەك ياخشى ئىش، دەپ ئۆزى ئۇقۇلمىغانلىقىنى ئايەتتە. ئەبۇ ھۇرەيرىنىڭكى. ئەمما ئەگەر ئۇنداق مەقسەت ئۇققان بولسا، جەزمەن ئۆيگە ئەكىرىپ، مۇشۇنداق بىر نەرسە بېرىدىغانلىقىنى نېمە قىلدى بۇ يەردە دېدى، دەيدۇ. يەنى دېمەك، ئەمدى بۇ يەردە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئائىلىسىنىڭكى، مانا، ئۆزى ۋە ئائىلىسىنىڭكى ئۈچ كۈن ئارقىمۇئارقا تويۇپ باقمىغان. ئۇنىڭدىن كېيىن، مانا، ئىمام بۇخارىي، يەنى ئەبۇ ھۇرەيرىنىڭكى شۇ ۋاقىتتا ياشىغان ۋاقتىدىكى ئەھۋالنى ئۆزىنى نېمە قىلغان بۇ يەردە ھېسىنى شۇ دېگەن. دېگەندىن كېيىن، يەنى دېمەك، شۇ ئىسلام دىنى بارلىققا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدىكى باشتىكى مۇسۇلمانلارنىڭ ئەھۋالى مانا مۇشۇ دەرىجىدە نېمە قىلغان، ئۇلار مۇشۇ دەرىجىچۇ ئۆتكەن. شۇنداق يېمەك ئىچمەك يوق، شۇنداق ئېغىر كۈنلەرنى ئۆتكۈزۈپ مۇشۇنداقچۇ ياشىغان ئۇلار دەيدۇ. مۇشۇنداق ياشىغان. ئەمدى بۇ ئايەت، ما بابنىڭ ئۆزىگە ئۈچ دانە ئايەت كەلتۈردى. ئايەت كەلتۈرگەندىن كېيىن، ئەمدى ما يەردە ئەتئىمۇل جائى دېدى. مانا بۇ ئايەتنىڭ ئۆزىدە، مانا كۇلۇ مىن تەييىباتى، ئۇنىڭدىكى ۋەئەنفىقۇ مىن تەييىباتى ما كەسەبتۇم دېگەندىن كېيىن، بۇ ھەدىسنىڭ ئۆزى شۇ ئايەتكە نېمە مۇناسىپ. يەنى كەسىپ قىلغان نەرسىنى ياخشىنى بېرىڭلار دېگەن گەپ. يەنى ئاچ قالغان ئادەمگىمۇ يېمەك ئىچمەك نېمە قىلىڭلار، بېرىڭلار دېگەن نېمە بولىدۇ، گەپچۇ بولىدۇ. ئەمدى ما ئىككىنچى ھەدىسنىڭ ئۆزى، ئىككىنچى ھەدىسنىڭ ئۆزى، بىر ئادەمنىڭ ئۆزى، مانا مۇشۇنداق ئۆزى ئىختىيار قىلىپ، مۇشۇنداق ھەدىيە قىلىپ بارغان نەرسە، بەرگەن نەرسە بولسىمۇ، مانا سوۋغات قىلىپ، مۇشۇنداق بەرگەن نەرسىلەرنىڭ ئۆزى نېمە ئۇ؟ تەييىب. ئۇنى نېمە قىلسا بولىدۇ؟ يېسىچۇ بولىدۇ دېمەكچى ئەمدى. كىشىنىڭ ھەققىنى يەپ قالمايدۇ دېگەن گەپ ئەمدى. بابۇ تەسمىيەتى ئەلەت تائامى ۋەل ئەكلى بىل يەمىن. مانا بۇ بىسمىللا دېيىشنىكى، بىسمىللا دېيىشنى بايان قىلىشنىكى بابىدۇر يېمەككە. يەنى يېمەك يېگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا يېمەك يېگەن ۋاقتىنىڭ ئۆزىدە تائام. يەنى تائام، يەنى يېمەك يېگەن ۋاقتىنىڭ ئۆزىدە بىسمىللا دېيىشنىكى نېمىسى ئۇ؟ بۇنىڭ ئۈستىدىكى مانا ھۆكمىنى بايان قىلىشنىكى بابى دەيدۇ ئەمدى. ۋە يېمەك يېيىشنى ئوڭ قول بىلەن، ئوڭ قول بىلەن يېمەك يېيىشنىكى ئۆزىنى بايان قىلىشنىڭكى نېمىسى ئۇ؟ بابى دەيدۇ. يەنى بۇ بابتا يېمەك يېگەن ۋاقتىدا بىسمىللا دېيىش. ئەمدى بۇ يەردە تەسمىيەت دەيدۇ ئەسلى. تەسمىيەت دېگەن گەپ سەمما يۇسەممى تەسمىيەتەن دېگەن گەپ. سەمما دېگەن گەپ يەنى ئاتىدى دېگەن گەپ. يۇسەممى ئاتايدۇ، تەسمىيەت ئاتىماق. بۇ مۇتلەق. لېكىن مۇشۇنداق ھەدىس كىتابلاردا كەلگەن بولسا، بۇ يەردە ئاتاش دېگىنى نېمە؟ بىسمىللاھىر راھمانىر راھىم ياكى بىسمىللا دېيىشنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى تەسمىيەت دەيدۇ. يەنى بىسمىللا دەپ نېمە قىل؟ ئاتاڭ دېگەن شۇ نەرسە نېمە قىلىدۇ؟ بۇ يەردە ئىرادىچۇ قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىر يېمەك يېگەن ئادەمنىڭ ئۆزى، مانا ھەر قانداق ئاغزىغا سالىپ يەيدىغان نەرسە يېگەن ۋاقتىدا جەزمەن ئۇ مۇئمىن مۇسۇلمان بولسا، بىسمىللا دەپ دېيىشچۇ نېمە ئۇ؟ بەزى ئۆلىمالار، يەنى قىسمەن ئالىملار ئۆزى ۋاجىپ دەيدۇ. نېمىشقا؟ تۆۋەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسى ھەممىسى بۇيرۇق بولغاندىكىن بۇ زاھىر. زاھىر قارىغان ۋاقتىدا جەزمەن بۇ ئادەمنىڭ ئۆزى بىسمىللا دەپ يېيىشچۇ كېرەك. ئۇنداق يېمىسە ئېغىر دەرىجىدە گۇناھكار بولىدۇ دەپ مۇنداقچۇ قارايدۇ. لېكىن كۆپ سانلىق جۇمھۇر ئۆلىمالىرىمىز ئۆزى بۇ ۋاجىپ ئەمەس. بۇ نېمە ئۇ؟ سۈننەت. بۇ مۇستەھەب. ناھايىتى ياخشى ئىش. بىسمىللا دەپ يېيىش نېمە؟ ناھايىتى ياخشى ئىش. بۇ سۈننەت دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بىسمىللا دېيىشنىڭ ئۆزى، بىسمىللاھىر راھمانىر راھىم دەيمىزمۇ ياكى بىسمىللا دەيمىزمۇ دېگەنلىكنىڭ ئۆزى شۇ. مانا بىسمىللاھى، بىسمىللاھى دەپ دېسەكمۇ بولۇۋېرىدۇ. بىسمىللاھى دەپ، مەن ئەر راھمانىر راھىمنى سۈپەتنىڭ ئۆزىنى دېمەي، بىسمىللا دەپ ئوقۇساقمۇچۇ بولۇۋېرىدۇ. لېكىن ئۇنداق دېگەندىن كۆرە، قۇرئان ۋە ھەدىستە بىسمىللاھىر راھمانىر راھىم دەپ بولغاندىكىن، بۇنى ئەمدى ئاللا تائالا ئۆزىنى راھمان، رەھىم دەپ سۈپەتلەپ مۇشۇنداق دېگەندىن كېيىن، شۇ ئىككى سۈپەتنى دەپ يۈرۈپ، بىسمىللاھىررەھمانىررەھىم دەپ ئوقۇپ، ئاشۇنداق دېسەك، بۇ ئەڭ ياخشى. نېمە ئۇ؟ ئەڭ ياخشى. ۋە ئوڭ قولدا يېيىش. مانا ئوڭ قولدا يېيىشنىڭ ئۆزى يېمەك يېگەن ۋاقتىدا بۇ يەيدىغان كىشىنىڭكى بىر نېمىسى ئۇ، ئادابى. بۇ نېمە؟ ئوڭ قول تەرەپنى يېيىشنىڭكى ئۆزى، يەنى ئوڭ قول بىلەن يېيىشنىڭ ئۆزى بۇ سۈننەت. نېمىشقا سۈننەت؟ چۈنكى ئىنسانلارنىڭكى كۆپىنچە بىر نەرسە كۆرۈپ، ئىشلىتىپ، مۇشۇنداق ھەرىكەت قىلغاننىڭكى كۆپىنچە ئەزانىڭكى نېمىسى قول بولىدۇ. قولنىڭكى ئەڭ نېمە، كۆپ ئىشلەيدىغان، كۆپ جىق نەرسە تۇتىدىغان، مانا قول قاۋۇ ئوڭ قول. چۈنكى ئوڭ قولدا، مانا ئاللا تائالا ئىككى قولنى ئوخشاش ياراتقان بولسىمۇ، لېكىن ئوڭ قول بىلەن سول قولنىڭكى ئوتتۇرىسىدا نېمە بار؟ پەرق بار. مانا ئوڭ قول جىق ئىشلارنى قىلىشقا نېمە ماس كېلىدۇ. ما سول قولچۇ، ئۇنىڭغىچۇ كۆنمەيدۇ ئەمدى. تېز دېگەندە توغرىچۇ كەلمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن يېمەكنىڭ ئۈچۈن ھۇزۇر، ھالاۋەت، قورساقنى تويغۇزۇش، ئوبدان قىلىش ئۈچۈن يېگەن بولغاندىكىن بۇ تەرەپتە شۇڭا ئوڭ قول بىلەن يېيىش نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ئىسلام دىنىمىز ئەسلى ئىنسانلارنىڭ تەبىئىتىگە ماس كېلىدىغان بولغاندىكىن بۇ نېمە ئۇ؟ سۈننەت دەپچۇ نېمە قىلدى بۇنى؟ بەكەتتى ئەمدى. ئەمدى بىسمىللاھىررەھمانىررەھىم دېيىش. چۈنكى نېمە ئۈچۈن بىسمىللا دەيمىز؟ بىسمىللا دېگەن ۋاقتىمىزدا يا بىر نەرسە يېدۇق، يا ئىچتۇق، شۇ ۋاقتىمىزدا بىسمىللا دېگەن گەپنى ئۆزى ئۇيغۇرچىلاشتۇرساق، مانا راھمان، رەھىم بولغان ئاللا تائالانىڭكى ئىسمى بىلەن يەيمەن. شۇ ئاللا تائالانىڭ ئىسمى بىلەن ئىچىمەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. مانا بۇ ھېلىقى نەھۋىي ئىلىمنىڭ نېمىسى بويىچە مانا مۇشۇنداقچۇ قارايدۇ. ئۇنداق بولغاندىكىن نېمىشقا ئاللانىڭكى ئىسمى بىلەن يەيمىز دەيمىز دېسە، چۈنكى پۈتكۈل مەۋجۇداتنىڭكى ھەممىسى ئاللانىڭ مۈلكى بولغاندىكىن، ئاللا تائالا مانا بىزگە مۇشۇنداق نېمەتنى مانا بەرگەندىكىن، شۇنىڭكى ئېتىبارىدا شۇنىڭ شۈكرانىسىغا ئاساسەن نېمە قىلىشىمىز كېرەك؟ چۈنكى بۇ يېمەكنىڭ ئاللا تائالا تەرەپتىن كەلگەندىكىن، ئاللانىڭ يېگەن ۋاقتىمىزدىمۇ يەنە باشتايىن ئاللانىڭ ئىسمى بىلەنچۇ يېيىشىمىز كېرەك. بۇنداق يېسەك ئۇ چاغدا ئەسلى تەبىئەتكە بۇ نېمە ئۇ؟ بۇ تەبىئەت قانۇنى، بۇ تەبىئەتكە بۇ ئۇيغۇن كېلىدۇ. شۇڭا بىسمىللا دېيىشىمىزنى نېمە دەيدۇ؟ ئۇنى ياخشى، يەنى سۈننەت دەپچۇ قارىلىدۇ. دېدى ۋەلىد ئىبنى كەسىر. خەۋەر بەردى ماڭا، شۇ ۋەلىد ئىبنى كەسىر شۇنداق دەپ جەزمەن، بۇ ۋەلىد، مەن ئاڭلىدى، بۇ ۋەلىد ۋەھب ئىبنى كەيساندىن. شۇنداق دەپكى جەزمەن، بۇ ۋەھب ئىبنى كەيسان ئۆمەر ئىبنى ئەبى سەلىمىدىن مانا ئاڭلىدى. دەيدۇ ئۆمەر ئىبنى سەلىمە. بىر مەن بىر غۇلام ئىدىم. يەنى كىچىك. بالاغەت يەتمىگەن كىچىك بالا ئىدىم. غۇلام دېگەن شۇ. كىچىك بىر بالا ئىدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قۇچىقىدا. بۇ يەردە ھەجرى رەسۇلۇللا دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسىدە؟ قۇچىقىدا دېگەن، يەنى قۇچىقىدا دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە نېمە؟ يەنى قۇچىقىدا بۇنداق كۆتۈرۈپ ئەمەس. يەنى قۇچىقىدا دېگىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام تەربىيىسىدە. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى؟ ھىمايىسىدە. پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىتى بۇ ئادەمنىڭكى؟ ئۆگەي ئاتىسى ئىدى. چۈنكى بۇ بالىنىڭكى ئاپىسى ئۇممۇ سەلىمە، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى. ئۇنداق بولغاندىكىن ئۇممۇ سەلىمىنىڭ بىر قانچە بالىلىرى بولغان. شۇ بالىلىرىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلدى؟ تەربىيەلەيتتى. تەربىيەلىگەندىن كېيىن ما ئادەمنى دەيدۇ، يەنى ئۆمەر ئىبن ئەبى سەلەمە دېگەن ئادەم، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تەربىيىسىدە ئىدىم. مەن نېمە دېدىم؟ تەربىيىسىدە دېدىم. مېنى شۇ بېقىۋېلىپ، مېنىڭ ئاپامنى ئېلىپ، مېنى بېقىپ شۇ مۇشۇنداق قىلغانتى. شۇنداق ئىدىم، مەن شۇ چاغ كىچىكتىم دەيدۇ. يەنى 5-6 ياش، 3-4 ياش ۋاقتىدا دېدىم دەيدۇ. ۋە بېرىتتى مېنىڭ قولۇم، مېنى ھەرىكەت قىلدى. بۇ قولۇم قاچىنىڭكى قاچىدا ھەرىكەت قىلدى. يەنى بىر نەرسە يەي دېسەم، كىچىك ۋاقىتتا يېمەكنى قىلىپ بولالمايدۇ يا. 2 ياش، 3 ياش ۋاقىتنىڭ ئۆزىدە. ئايزى قىلىپ، مايزى قىلىپ، 4 ياش ۋاقىتتا قىلىپ بولالمايتتى. شۇ قاچىنىڭ ئۆزىدە مېنىڭ قولۇم ئۇ يۈزىگە، بۇ يۈزىگە مۇشتاق شۇ ھەرىكەت مۇشتاق قىلدى. قىلغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا، يا غۇلام، ھەي بالا، سەممىللاھ، ئاللانى نېمە قىل؟ ئاتا. بىسمىللا دە. ياكى بىسمىللاھىررەھمانىررەھىم دە. يېگىنسەن، سېنىڭ ئوڭ قولۇڭ بىلەن يە. ۋە يېگىنسەن، ساڭا يېقىن يەردىن يە. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا كىچىك بالىنىڭ ئۆزىگە، تېخى بالاغەت يەتمىگەن، تېخى 3-4 ياش كەلگەن بالىنىڭ ئۆزىنى پەيغەمبەر مۇشۇنداق نېمە قىپتۇ؟ تەربىيەلەپتۇ. مىسال ئۈچۈن تەربىيەلەپتۇ. ئەمدى دەيدۇ بۇ ئادەم، ھەمىشە بولدى مانا بۇ ئىش، قانداق قىلىش؟ بىسمىللا دېيىش، ئوڭ قولدىن يېيىش، يەنى ئوڭ قول بىلەن يېيىش، شۇنىڭدەك يېمەكنىڭكى ئالدى تەرىپىدىن يېيىش. ئۇ يەردىن، بۇ يەردىن ئەمەس. ئالدى تەرەپتىن يېيىشنىڭكى ئۆزى، ئۆزى ئالدى تەرەپتىن يېيىشنىڭ ئۆزى قاچانكى مېنىڭكى نېمە بولدى؟ مېنىڭكى تېمەم بولدى. مېنىڭ يەيدىغان شەكلىم بولدى. بۇنىڭدىن كېيىن. تېمەت دېگەن نېمە؟ بۇ نەۋئى. مەن تەمەت دېگەن ئۇ ۋەھدەت، تېمەت دېگەن نەۋئى. ئاشۇ مەسەلنىڭ شۇنى دەپ ئوقۇدۇق ئەمدى. زىربەت دېگەندەك. جەلەستۇ جىلسەتەل قارى دېگەن گەپ، ئولتۇردۇم مەن قارى ئاخۇنۇمنىڭكى ئولتۇرغىنىدەك دېگىنى. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ تېمەت دېگىنى شۇ ئىشنىڭ ئۆزى مېنىڭ يەيدىغان نېمە؟ يېمەك يەيدىغان ئادىتىم بولدى دەيدۇ ئەمدى. ئاشۇ شەكىلدە يەيدىغان ئادىتىم بولدى. يېگەن ۋاقىت ئۆزىدە مېنى بىسمىللا دەپ، مېنى يېگەن ۋاقتىمىزدا بىسمىللا دەپ، ئوڭ قولدىن يەپ، ئاشۇ ئالدىمدا يەيدىغان مۇشۇ ئادىتىم بولدى. شۇ شەكىلدە يەيدىغان بولدۇم، دەپ مانا ئۆمەر ئىبن سەلىمە دېگەن ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆگەي ئوغلى مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. يەنە دېمەك، بۇنىڭدا ئەمدى ھەدىسنىڭ ئۆزى جىق مەنە چىقىدۇ. بالىنى تەربىيەلەشنىڭ ئۆزى قانچە ياشتىن باشلىنىدۇ؟ يەنى بۇ ئادەمنىڭ ئۆزى يېمەك يېگەن ۋاقتى ئۆزىدە قولى قاچىدا ئۆزى تۇرالماي، ئاي، مەيسى قاندىكىن، يەنى 2 ياش، 3 ياش ئەتراپىدا. ئەمدى 2 ياشتا ئولتۇرىدۇ، ئەنە، ئولتۇرۇپ، ياكى مېڭىپ، قىلىدىغانلارمۇ بار. ئەنە 3 ياش، 4 ياش ئەتراپىدا. يەنى بالىنىڭكى ئۆزىنى تەربىيەلەشتە، جەزمەن شۇ ۋاقىتتىن باشلاپ، مەن ئەڭ ئاددىي كىچىك نەرسە-كېرەكنىڭ ئۆزىدىمۇ بۇنى تەربىيەلەش كېرەك. بولۇپمۇ يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەكنى كىيىش ۋە ئۇنىڭدىن باشقا ئەخلاق، مۇشۇ تەرەپنى مۇشۇ يەردە باشلىشىمىز كېرەك. باشلاپ ئاندىن كېيىن ئۇنىڭدىن گەپ قىلماي، ۋاي بالام دەپ، چوڭ بولغان چاغدا ئۆگەتمەي، ئۇنى چوڭ بولغان چاغدا بىزگە خاپىلىق قىلسا، ئۇ چاغدا ئۆزىمىزنى كۆرۈش كېرەك. شۇڭا ئىسلام دىنىمىزدا بالىنىڭكى ئۆزىنى تەربىيەلەشتە، مانا مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇسۇلىغا ئاساسەن، مانا 3-4 ياشتىن باشلاپ ئالدى بىلەن كەلىمە تەۋھىد. مانا تەۋھىد دېگەن نېمە؟ مانا بۇنى ئالدى بىلەن چۈشەندۈرۈپ، مانا چۈشەنمەيدۇ ئەمەس، چۈشىنىدۇ. ئاي، قالاپ تۇرۇپ، ئاشۇ قالاپ تۇرۇپ قۇلاق سېلىپ بەرگەننىڭ ئۆزى بىزگە پايدا. چۈنكى قۇلاق كىرگەندىن كېيىن بۇ قۇلاق، ئۇ بالىنىڭ شۇ ۋاقىت ئۆزىدە قۇلاقتىن ئاڭلىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئۆزىنىڭكى مېڭىسى ساقلاپ قالغان پاكىز ۋاقتى. باشقا نەرسە ئۇچراشىپ باقمىغان. ئۇ چاغدا ناھايىتى چىڭ تۇتۇۋالىدۇ. ئۇنىڭدىن كېيىن بىر مەزگىلدىن كېيىن نېمە قىلسا باشقا نەرسە قۇلاق ئارقىلىق مېڭىسى كىرىپ، ئۇنىڭكى ئورنىنى ئۇ نەرسە ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئىماننى ئۆگىتىمەن دېسەك، ئۇ ئىككىنچى دەرىجە بولۇپ قالغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن تەربىيەنىڭ ئۆزىنى ئىمكانىمىز بار، ئاللا تائالا بىزگە ئامانەت قىلىپ بەرگەندىن كېيىن، شۇ بالىنىڭ ئۆزى بىزگە نېمە دەيسەن دەپ شۇ ھالەتكە كەلگۈچە بولغان ئارىلىقتا بالىمىزنى شۇنداق تەربىيەلىشىمىز كېرەك. ناھايىتى چىرايلىق، ئىلمىي، چىرايلىق، شۇنداق ئوبدان ئۇسۇلدا، ۋارقىراپ، جارقىراپ ئەمەس، چىرايلىق گەپ قىلىپ ئويناش ئارقىلىق بولام شۇ سىڭدۈرۈۋېتىش كېرەك. ئاندىن كېيىن بالىمىز ئۆزى راۋۇرۇس تەربىيەلىنىدىغان ئادەم، چوڭ ياخشى ئادەم بولۇپ چىقىدىغان گەپ. يەنە دېمەك، مەن يېمەك يېگەن ۋاقتىدا بىر مۇئمىن مۇسۇلماننىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام كىچىك بالىغا شۇنداق بۇيرۇغاندىكىن، يەنە دېمەك، چوڭ ئادەمنىڭ ئۆزىمۇ شۇنداق قىلىشى كېرەك. شۇڭا ئۆلىمالىرىمىز مۇشۇنداق بۇيرۇققا قاراپ، بۇ بىسمىللا دېيىشنىڭ ئۆزى زاھىر قارىغان ئالىملارنىڭ ئۆزى ئەھلى زاھىرلار پەرز دەيدۇ. ئاشۇنداق ئۇ بىسمىللا دېمىسە ياكى ئوڭ قولدا يېمىسە يا ئالدىدا يېمىسە ئېغىر دەرىجە گۇناھ ئۆتكۈزىدۇ دەيدۇ. قالغان جۇمھۇر ئۆلىمالىرىمىز بۇ بۇيرۇقنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ مۇستەھەب. يەنى بۇ نېمە؟ سۈننەت. مۇشۇنداق ئوقۇغىنى بەك ياخشى. مۇشۇنداق ئوقۇپ يېگىنى، مانا ئوڭ قولدا يېگىنى، ئالدىدا يېگىنى بەك ياخشى، بۇ ئاداب، ئەخلاق بۇ، دەپ نېمە قىلىدۇ، بۇنىڭغا قارايدۇ ئەمدى. بۇنى ئەمدى ئۆلىمالىرىمىزنىڭ ھەممىسى بۇنى نەدب، يەنى مۇستەھەب، يەنى سۈننەت، ھېچ بولمىغاندا مۇشۇنداقچۇ قارايدۇ. ئەمدى بىسمىللانىڭكى ئۆزىنى يېمەك يېگەن ۋاقتى ئۆزىدە، ئەگەر ئۇ ئادەم باشتا دېيىشنى ئۇنتۇپ قالغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسكە ئاساسەن، بۇنى ئوتتۇرىدا شۇ يادى كەچكەن ۋاقتى دېسۇن. ياكى تۈگەپ كەتكەن ۋاقتى دېسىمۇچۇ بولىدۇ دېگەن نېمە بار؟ مەزمۇن ھەدىسچۇ بار. ئۇنىڭغا ئاساسەن شۇنداق دەپ ئوقۇشۇپ يەپ قېلىشىمىزچۇ كېرەك. ئەمدى ئوڭ قولدىن يېيىشنىڭ ئۆزىدە بەزى ئادەملەرنىڭ ئۆزى سول قوللۇق مۇنداقچە چىقىپ قالىدۇ. ئۇ چاغدا نېمە؟ ئامال بار ئوڭ قولدا ئادەتلىنىش كېرەك. ئۇ ئادەتلەنسە قىلمايدىغان ئىشچۇ يوق. ئەگەر شۇنداق بولسىمۇ، ئۇ ئۇنداق قىلالماپتۇ. يا ئاتا-ئانىسى بولغان ئادەمنىڭ ئۆزى كىچىك ۋاقىتتا ئۆگەتمەپتۇ. ئۆگەتمەي، ئۇنىڭدىكى چوڭ ۋاقىتتا ئۇققان بولسا، ئۇنى قىلىش ئىمكانىيىتى يوق، تەسرەك بولغان بولسا، ئۆگەنگەن قەدەر ئۇ چاغدا يېسىمۇچۇ بولىدۇ، گۇناھكارچۇ بولمايدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭ ئۆزى ئوڭ قول بىلەن يېيىش، شۇنىڭدەك مانا بىسمىللا دېيىشنىڭكى ئۆزى ئىمكانى بار. بار تۇرۇقى ئۆزى ئۇنى قىلالمىغان بولسا، قىلمىغان بولسا، ئۇ شۇنىڭ ئۆزىدە ئېغىر دەرىجىدە نېمە ئۇ گۇناھ. بابۇل ئەكلى مىمما يەلىھى. بۇ بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى يېيىشنىڭكى مانا ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. ئانداق بىر جايدىنكى يېقىنلىشىدۇ ئۇ جاي ئۇ ئادەمگە. ئۇ ئادەمگە نەرسە يېقىن بولغان بولسا، شۇ يەردىنچۇ يېيىش كېرەك. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى يېمەك يېگەن ۋاقتىدا بىر مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى مانا كۆپچىلىك بىلەن ئولتۇرغان ۋاقتىدا ئاداب ئەخلاق، ئۆز ئالدىدىكى نەرسىنى يېيىش كېرەك. بۇ نېمە؟ ئىسلام دىنىمىزدىكى مۇسۇلمان مۇئمىن ئەر-ئاياللارغا بەرىكەتكەن بىر يېمەك يېيىش جەريانىدىكى بىر ئاداب ئەخلاق. قانداق؟ مەن كاپىرلارغا ئوخشاش، مەن قويغا ئوخشاش، مەن مۇشۇنداق كەلگەن ۋاقتىدا ھەممىسى يۈرۈپ مۇشۇنداق ھو دەپ ئەمەس. مەن چىرايلىق ئولتۇرۇپ، بىسمىللا دەپ، ئوڭ قولى بىلەن مەن ئۆزۈنۈڭ يېنىدىكى يەردىن باشلاپ يەردە يېيىش كېرەك. بۇ نېمە؟ ناھايىتى ياخشى ئىش. يەنى ھازىر ئۇنى باشقىنى دېمىسەم بۇ ھەممە ئادەم بىلىدۇ. ۋە دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاللانىڭكى ئىسمىنىچۇ يېمەك يېگەن ۋاقتىدا ئاللانىڭ ئىسمىنى دەڭلار. ۋە يېسۇن ھەر بىر ئادەم، ئاشۇ ئولتۇرۇپ، توپلىشىپ ئولتۇرغان ھەر بىر ئادەم ئۆزىگە يېقىن بولغان يەردىن يېسۇن. ئۇنداق بولغاندىكىن يېمەك يېيىشنىڭ ئادىتى نېمىكەن؟ ئۆزىمىزگە يېقىن، ئالدىمىزدا يېقىن بولغان يەردىن باشلاپ يەيمىز. ئۇندىن كېيىن ئۇ تۈگەپ كەتسە يىراق مۇنداقچۇ يەيمىز. بۇ يەردە تۇرۇپ ئارقىدىن ئاپىرىپ ما يەرگە بېرىپ ئاندىن كېيىن مۇنداق قىلىشنىڭ ئۆزى دېگەندەك نېمە ئەمەس ئۇ، توغرىچۇ ئەمەس. ئەگەر ئۇ ئوتتۇرىغا قويغان داستىخاننىڭكى ئۆزىدە شۇ ھەر خىل يېمەك باركەن. بۇ يېمەكنىڭ ئۆزى، مەسىلەن، سۇيغا شۇ بىر نەرسە، پالاۋ بىر ھەممىنى ئالدىغا قويدى. ئۇنىڭدىن باشقا يېمەك، مەسىلەن، مېۋە-چېۋە، باشقا بىر نەرسە بولغان بولسا، ئۇ ئۆزىنىڭ ئالدىدا يوق. ئەمما ئاياغى قۇيۇلۇپ كەپتۇ. ئۇ چاغدا ئۇ ئۆزىگە يىراق. ئۇ ئادەمگە نىسبەتەن ئاشۇ يەردىكى يېقىن نەرسە بولغان بولىدۇ. ئۇ يېمەككە نىسبەتەن. ئۇنى يېسىچۇ ھېچقانداق چاتاقچۇ بولمايدۇ يەنى. ۋەھب ئىبنى كەيسان ئەبى نۇئەيمدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆمەر ئىبن ئەبى سەلىمىدىن رىۋايەت قىلىدۇ. بۇ ئۆمەر ئىبن سەلىمە بولغان بولسا، مانا ئۇممۇ سەلىمىنىڭكى ئوغلى ئىدى. كى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى بولغان ئۇممۇ سەلىمىنىڭكى ئوغلى ئىدى. دېدى بۇ ئۆمەر ئىبن سەلىمە، مەن يېگەن ئىدىم بىر كۈنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىر يېمەكچۇ يېگەن ئىدىم. شۇنىڭ بىلەن قىلدىم مەن، يەيمەن، قاچىنىڭكى ئەتراپىدىچۇ يەيمەن. ئاي، ئالدىمدىن يېمەي، قاچىنىڭ ئەتراپىدىن ئۇ يەردىن، ما يەردىن، ئەمما قاچىنىڭ ئۆزى يوغان قاچا ئوخشايدۇ. ئۇ يەردىن بۇ يەرگە يېگىلىچۇ باشلىدىم. دېسەم، يېسەم پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى مەن ئۈچۈن، كۇل مىمما يەلىك. ساڭا يېقىن بولغان نەرسىنى نېمە قىلغىن، ئۇنى يېگىن. ئۇ يەردىن بۇ يەردىنچۇ يېمە، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ. يەنە ۋەھب ئىبنى ئەبى كەيسان ئەبى نۇئەيمدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇ ۋەھب، كەلتۈرۈلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر يېمەكچۇ كەلتۈرۈلدى. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىللە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆگەي ئوغلى بولغان ئۆمەر ئىبنى ئەبى سەلىمىچۇ بارتتى. رەبىب دېگەن ئۆگەي ئوغلى دېگەن بولىدۇ. مانا ئۆگەي ئوغلىچۇ بارتتى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئاللانىڭ ئىسمىنى دە، بىسمىللا دەپ يە. ۋە ساڭا يېقىن بولغان جايدىنچۇ يە، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەنتى. ئانداق بولغاندىكىن يېمەك يېيىشنىڭكى ئادىتى جەزمەن ئوڭ قولدىن يېيىش، ئالدىدىن يېيىش، بىسمىللا دەپچۇ يېيىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىلەرنىڭ ئۆزى نېمە؟ بۇ بىر سۈننەت. بۇ نېمە؟ سۈننەت. ئەمما يېمەكنىڭكى قانداق يېمەك بولۇشى ئۆزىنىڭكى ھەر بىر مىللەت، ھەر بىر ئىقلىمدا ياشاۋاتقان، ھەر بىر رايوندا ياشاۋاتقان ئادەملەرنىڭ ئۆزىنىڭكى بۇرۇن تارتىپ كەلگەن ئادىتىگە ئاساسەن نەرسىنى يەۋېرىدۇ. بىز بولساق لەغمەن يەيمىز، لەغمەن، سۇيۇقئاش، چۆچۈرە دېگەن گەپ. مانا باشقا مىللەتلەرنىڭ ئۆزىگە چۈشكەن باشقا يېمەك بار. شۇ يېمەكنى سىز قايسى مىللەت قانداق يېسىڭىز، شۇ يەيدىغان يېمەك بولغان بولسا، مۇشۇنداق ئاداب-ئەخلاققا رىئايە قىلىپچۇ يەڭ دېگەن نېمە بولىدۇ، گەپچۇ بولىدۇ. بابۇ مەن تەتەببەئە ھەۋالىيە قەسئەتى مەئە ساھىبىھى ئىزا لەم يەرەف مىنھۇ كاراھىيەتەن. مانا بۇ بىر كىشىنىڭ بابىكى، مانا تەكشۈردى بۇ ئادەم، قاچىنىڭكى ئەتراپلىرىنى نېمە قىلدى؟ تەكشۈردى. ئۆزىنىڭ ساھىبلىرى بىلەن بىللە. ئۆزىنىڭ ساھىبلىرى بىلەن بىللە قاچىنى نېمە قىلدى؟ تەكشۈردى. مانا ئۇ بىر ۋاقىتتىكى ئۇ ئادەم ئۇ يېمەكنى يېگەن ۋاقتىدا كاراھىيىتىنى نېمە قىلمىدى؟ تونۇمىدى. ھېچقانداق بىر ئادەم ئاچچىقى كەلمەيدۇ دەپ، مانا ئاشۇنداق، مانا ئاچچىقى كېلىدىغاننى شۇ تونۇمىدى. يەنى مۇنداق، مۇنداق ئايەردىن، مايەردىن يەپ قالساڭ، ئۇ ئاچچىقى كەلمەيدۇ دەپ ئاشۇنداق يېگەن بولسا، بىلگەن بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن زادى ئۇ يەردە ئەمەس، ئالدىن يېيىشى كېرەك. ئەمما بىر قانچە ئادەم بىلەن بىللە يەپتۇ. يېگەندىمۇ بۇ ئادەم شۇ ياكى يېمەكنىڭ ئۆزى ئۇ يەر بۇ يەردە يەيدىغان يېمەككەن، ئالدىدىن ئەمەس. شۇ ۋاقىت ئۆزىدە ئۇ ئادەم ئاش قاچىنىڭكى ئەتراپىدىن ئۆزىنىڭ ئالدىدىن ئەمەس، ئۇ يەر بۇ يەردىن يېسە بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگىمۇ باب دەيدۇ ئەمدى. ئەمدى ھاۋالەي دېگەن گەپنىڭ ئۆزى ھەۋلۇن ھاۋالى، ھاۋالەي دەيدىغان ئىشتا نېمە بار؟ مانا، دېيىلىدۇ. بۇ نېمە؟ ئەتراپ. چۆرىسى دېگەن نېمە ئۇ؟ گەپ. ئەمدى قەسەت دېگەن قاچان؟ ئىسھاق ئىبن ئەبى تەلھەدىن رىۋايەت قىلىنىدۇ. جەزمەن بۇ ئىسھاق ئاڭلىدى ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. جەزمەن بىر سەيپۇڭ، يەنى كىيىم تىكىدىغان بىر ماشىنىچى كۈچىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى بىر يېمەككىكى ئۇ ئادەم نېمە قىلدى، ئۇنى ياسىدى، يەنى ئەتتى. ئەتكەن بىر يېمەككە پەيغەمبەر دەۋەت قىپتۇ. دېدى ئەنەس، شۇنىڭ بىلەن باردىم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللىچۇ باردىم. مەن بىللە باردىم دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بالىلىرى دېگەن. چۈنكى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى ئىدى؟ خادىمى ئىدى. شۇنىڭ بىلەن كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مېنى ئىزدەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دۇببانى. نېمىنى؟ كاۋىنى. كاۋىنى ئىزدەيدۇ. قاچىنىڭكى ئەتراپىدىن كاۋىنى ئىزدەپ مۇشۇنداق يېگەنلىكىنىچۇ كۆردۈم. دېدى ئەنەس، شۇنىڭ بىلەن ھەمىشە بولدۇم مەن، شۇنىڭدىن كېيىن شۇ كۈندىن باشلاپ مېنىڭ كاۋىنى يېيىشنى مەن ياخشى كۆرىدىغان بولۇپ قالدىم. دەپ ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ شۇنداقچۇ دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، باشقا ئادەم بىلەن بىللە يېگەن ۋاقتىدا ئۇ ئادەمنىڭ ئۆزى، مانا ئۇ ئايەردىن مايەردىن يېسە، ئۇ ئۆزى يەنە مېنىڭ ئالدىم بولۇپ قالدى دەپ كېرەكچۇ، ئۇنى سەتچۇ كۆرمەيدۇ. ئۇنى رازى بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاقچۇ يېگەن. مانا ئاشتاق بولۇپ قالغان بولسا، ئاشتاقچۇ يېيىشچۇ بولىدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن كاۋىنىڭ ئۆزى ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ياكى ھەممە يېمەكنى ھازىر دېگىنىمىزدەك ھەممىنى ئوخشاش قىلمايدۇ. ئوخشاش قىلغان يېمەكلەر بار. مەسىلەن، ئۇ بەزى يېمەكلەرنىڭ نېمىسى ئايەردە، يەنە بىرسى مايەردە مۇنداق بولۇپ قالىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن قاچىنىڭ ئەتراپى ئايەردە بولۇپ قالىدۇ، ئۇنى ئەكىرىپ مۇنداق يېسە نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە دەببا دەيدۇ. دەببانىڭكى شەكلى جىق. كاۋىنىڭكى. كاۋىنىڭ شەكلى نېمە؟ ناھايىتى جىق. بۇ يەردە دەببا دېگەن گەپنىڭ ئۆزى شۇ بىزنىڭكى رايونىمىزدىكى ھېلىقى مانتا كاۋىسى بار، مانتا كاۋىسى سېرىق. ياكى بولمايدۇ، ھازىرقى ما يەردىكى كۆك ئۇزۇن، مۇشۇ خىيارغا ئوخشايدىغان بىر نېمە بار، بىر كاۋىچۇ بار. مانا بۇ كاۋىنىڭ ئۆزى نېمە دەيدىكەن؟ ئەرەبچىنىڭ ئۆزىدە دەببا دەيدىكەن. ئەمدى بۇ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ئىزدەپ يېگەندىكىن، يا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى پەيغەمبەر بولغاندىكىن، ئۇنىڭكى پەيغەمبەرلىك ھېسابى بىلەن كاۋىنىڭكى قانداق بىر مەنپەئەت قىلغانلىقىنى بەلكىم ئۇققان بولۇشى مۇمكىن. شۇ ئېتىبار بىلەن ئاشتاق ئۇنى تاللاپ يېگەنچۇ بولۇشى مۇمكىن. ئەمدى يېگەندىن كېيىن قالغان كىشىلەرنىڭ ئۆزى بۇنى دوراپ، يەنى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدەك بۇنىچۇ يەپتۇ. يەنى دېمەك، مانا بەزى كىشىلەرنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق كاۋىنى ئىزدەپ ناھايىتى مۇشتاق يەپتىكەن. ئۇنداق بولغاندىكىن كاۋىنىڭ ئۆزى بەك مەنپەئەتلىككەن دەپ مۇشتاق كۆز قارايدىغان ئىشچۇ بار. ئەمدى كۆز قارىغاندىن كېيىن بەلكىم شۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە كاۋىنىڭكى ئۆزىدە باشقا يېمەك قارىغان ۋاقتىمىزدا بىر قەدەر ئۇنىڭكى ئىچىدىكى ۋىتامىن ۋە ئۇنىڭ مىنېرالدىن باشقا، يەنە باشقا نەرسىلەرنىڭ ناھايىتى مول ئىكەنلىكى نېمە قىلىۋاتىدۇ ھازىر؟ ئىسپاتلىنىۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن بەلكىم شۇنداق يېگەن بولۇشى مۇمكىن. ئەمدى بۇ يېمەكنىڭ ئۆزىدە پەيغەمبەر بىز سۈننەت دېگەن گەپ، سۈننەتنىڭكى ئۆزى، بۇ يېمەك ئىچمەكنىڭ ئۆزىدە، بۇ دىنىي مەسىلىنىڭكى ئۆزى قايسى تەرەپ بولىدۇ؟ دىنىي مەسىلىسى ھالال ھاراممۇ بۇ؟ ئىككىنچىدىن، دىنىي مەسىلىنىڭ ئۆزى بىسمىللا دەپ يېيىش، ئوڭ تەرەپتىن يېيىش، نېمىدىن قىلىش، مانا ئالدىدىن يېيىش. بۇ دىنىي مەسىلە. ئەمما بۇنىڭكى ئىچىدىكى، مەسىلەن، خاڭگانى يەمدۇ، يا كاۋىنى يەمدۇ، يا ئالمىنى يەمدۇ، ياكى بولمايدۇ لەغمەننى يەمدۇ، يا مانتىنى يەمدۇ، ياكى ئەرەبلەرنىڭكىدەك ھېلىقى بىر يەمدۇ. ئۇ ئۆزىنىڭكى ئىشى. نېمە؟ ھەر مىللەت ئۆزىنىڭكى شۇ سالاھىيىتى، شۇ يەرگە قاراپ، شۇ يەردە ياشاپ، شۇ مۇھىت، شۇ نەچچە ئەسىرگە ئاساسەن كەلگەن بىر يېمەك. يېمەك بولغاندىن كېيىن ئۇنى يەيدۇ، ئۇ دىنىي ئىش ئەمەس. نېمە ئىش ئەمەس؟ دىنىي ئىش ئەمەس. لېكىن ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى پەيغەمبەر بولغاندىن كېيىن، ئاللا تائالا بەزى بىر يېمەكنىڭ ئۆزىنى قانداق قىلغانلىقىنى، ئۇنىڭ ئىچىدە قانداق بىر ئېلېمېنت ۋە ۋىتامىننىڭكى بار ئىكەنلىكىنى ئۆزىنى ئاللا تائالا بىلدۈرگەن بولسا، ئۇنى يېگەن بولسا، ئۇ چاغدا بۇ نېمە ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق يەپتىكەن دەپ، ۋە ياكى قۇرئانى كەرىمدە بۇنىڭكى ئىسمى تىلغا ئېلىنىپتۇ. مەسىلەن، زەيتۇن، ئەنجىر ۋە ئۇنىڭدىن باشقا، خىيار دېگەنلىدەك. مانا مۇشۇنداق تەرەنجىبىن دېگەنلىدەك، مانا مۇشۇنداق قىپتۇ دەپ، ئۇ چاغدا ئۇنى ئالاھىدە دەپ ئۇنى قىلغان بولساق، ئۇ چاغدا نېمە بۇ؟ بۇ ياخشى. بۇ نېمە؟ ياخشى ئىش. چۈنكى ئۇنىڭ ئىچىدە ئاللا ئالاھىدە تىلغا ئالغاندىكىن، مەسىلەن، ئانار دېگەنلىدەك. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ مەنپەئەتى جىقكەن دەپ، ئۇ چاغدا بۇنى ئۇنداق يېسەك، ئۇ چاغدا ئوبدان بولىدۇ. لېكىن بۇنى يېيىشنىڭ ئۆزى زۆرۈرچۇ ئەمەس. سىز شۇ رايونىڭىزدا نېمىنى يېسىڭىز، ئۇ چاغدا ھالال بولىدىكەن، كىشىنىڭ ھەققى بولمايدىكەن، ئۇ چاغدا زەرەر بولمايدىكەن، ئۇ چاغدا يېسىڭىزچۇ بولىدۇ. ئەمما بىسمىللا دېيىش، ئوڭ قولدا يېيىش، شۇنىڭ ئالدىدا يېيىش، بۇ مۇسۇلمانلارغا مەن بەركىتىلگەن ئىسلامىي تەرەپتە نېمە بۇ؟ دىنىي مەسىلىنىڭ ئۆزى شۇ بۇ. بابۇ تەيەممۇنى فىل ئەكلى ۋە غەيرىھى. بۇ ئوڭ قول بىلەن يېيىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. يېيىشتە ۋە يېيىشنىڭكى غەيرىدە. دەيدۇ ئەمدى. ئەمدى ھەر قانداق بىر يېمەك يەپ قالدى ياكى ھەر قانداق بىر مۇھىم بىر ئىشنى قىلساق، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن ئوڭ قول تەرەپتىن باشلاش كېرەك. ئوڭ قول تەرەپتىن باشلاش كېرەك. يېمەكنى ئوڭ قولدىنچۇ يېيىشىمىزچۇ كېرەك. بۇ نېمە ئۇ؟ سۈننەت. سىز ئۇ كەلگەن يېمىڭىز، قىلماقچى بولغان ئىشىڭىز ئۆزى قانداق بىر ئىش بولسۇن، سىز ياكى ئوردا بولۇڭ، ياكى تۈرك بولۇڭ، ياكى قازاق بولۇڭ، ياكى ئۇيغۇر بولۇڭ. ئۇ ئىشنىڭ ئۆزى قانداق بىر ئىش بولسا، شۇ ئۆزىڭىزنىڭ ئېھتىياجىغا شۇ ئىشنى قىلىسىز. بۇ مەيلى ئۆزىڭىزنىڭ ئىشى. لېكىن ئۇنىڭكى ئالدىدا ئوڭ قول بىلەن ئوڭ تەرەپتىن قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ سۈننەت. نېمە ئۇ؟ سۈننەت. بۇ ياخشى ئىش. شۇڭا ما يەردە دىنىي مەسىلىلەر ئۆرپ-ئادەت مەسىلىنىڭ ئۆزىنى ئايرىۋېتىش كېرەك. ئايرىپ چۈشىنىش شۇ كېرەك. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەبلەرنىڭ ئىچىدە قانداق يېمەكنى، مانا قانداق يېمەكنى يەيتتى؟ بۇ ئۆزى شۇ ۋاقىتتا ئۆزى ياشىغان شۇ مىللەتنىڭكى شۇ تارىختا بۇيان كېلىۋاتقان يېمەكنى شۇ يېگەن. بىزنىڭچۇ، بىزنىڭمۇ تارىختا بۇيان يەۋاتقان ئۆزىمىزگە تۇشلۇق ئۇيغۇرنىڭكى ئۆزىنى نەمۇ، ئۇيغۇرنى ئۆزى بىلدۈرىدىغان بىر نېمىلەر بار، يېمەكلەرچۇ بار. بىز ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى يەيمىز. ئەمما يېگەن ۋاقتىمىزدا يەيدىغان نەرسىنىڭ ئۆزى، يەيدىگەن نەرسىنىڭ ئۆزى مانا ھالال بولۇشى، ھارام بولماسلىقى، مانا مۇشۇنىڭغا ئاساسەن، مانا ئوڭ قول بىسمىللا دەپ يېيىش، ئوڭ قولدا يېيىش، مانا ئالدى تەرەپتىن يېيىش دېگەندەك، مانا مۇشۇنداق نەرسىلەرنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ سۈننەت. بۇ نېمە ئۇ؟ سۈننەت. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاشۇ ھېلىقى ئىدام دېگەن نەرسە يەپتىكەن، ياكى ھەيس دېگەن نەرسە يەپتىكەن، ياكى بولمايدۇ، خورمىنى يەپتىكەن دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاپىرىپ، ئۇ چاغنى خورما يېيىشنىڭ ئۆزى بۇ سۈننەت دەپ قارىۋالساق، مەسىلەن، ئۇ بولمايدۇ. نېمىشقا؟ ئەمما توغرا، خورمىنىڭ ئۆزىدە، مەسىلەن، بەزى يېمەكلەرنىڭ ئىچىدە بەزى ئىنسانغا لازىم بولغان بەزى ماددىلار ناھايىتى جىق چوپ بار. بۇ ئېتىبار ئۇنى يېسە بولىدۇ. ئۇنىڭدىن باشقا ھەر بىر مىللەت خەلقىنىڭكى ئۆزى ياشاۋاتقان شۇ يېرىدە ئۆسىدىغان شۇنداق نەرسە شۇ بار. ئۇنى ئىشلەتسەكمۇ بولىدۇ. ئەمما شۇنداق بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ دەپتىكەن. ئۇنى باشقا قومىنىڭ گېپى ناھايىتى جىق دەپتىكەن. ئىپتار قىلساڭ مۇشۇنداق قىپتۇ، ھە، مۇشۇنداق دەپتىكەن دەپ، ئۇنى يېسەك تېخىمۇ ياخشى بولىدۇ. نېمە بولىدۇ؟ تېخىمۇ ياخشى بولىدۇ ئەمدى. دېدى ئۆمەر ئىبن ئەبى سەلەمە، دېدى، مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كۇل بىيەمىنىك دېدى. سېنىڭ ئوڭ قولۇڭ بىلەن يە، دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا يەيدىغان ۋاقتىدا ئوڭ قولدىن يېيىشچۇ كېرەك. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئائىشە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ياخشى كۆرەتتى ئوڭ تەرەپتىن باشلاشنى، مادامىكى قادىر بولغان قەدەر. كۈچ يەتكەن قەدەر ھەر قانداق ئىشنىڭ ئۆزىنى بىر نەرسە يەمدۇ، ئىچەمدۇ، كىيەمدۇ، ماڭامدۇ، تۇرامدۇ، ئوڭ تەرەپتىن باشلاشنىڭ ئۆزىنى كۈچ يەتكەن قەدەر بۇنىڭ ئۈچۈن ياخشى كۆرەتتى. بۇ نېمە قىلدى؟ ئۇنى ياخشى كۆرەتتى. مەسىلەن، نېمىسىدە؟ ئۆزىنىڭكى تاھارەت ئېلىشىدا، كەچ كىيىشىدە، ساقال چاچنى شۇ تارىشىدا. بۇ نېمە قىلدى؟ ئوڭ تەرەپنى شۇ قىلدى. ۋە بىرتى بىرتى مانا شۇئەيب، شۇبە دەيتتى، ۋاسىتە، ۋاسىت دېگەن جايدا بۇنىڭكى ئالدىدا في شأنه كله دەيتتى. ئەمدى شۇبە دېگەن ئادەم بۇ ھېلىقى ئۆزىنىڭ ئاتىسىدىن نېمە، شۇبە دېگەن گەپ ئەشئەستىن رىۋايەت قىلىپ، مۇشۇ دېگەن ۋاقتى ئۆزىدە، مۇشۇنىڭكى ۋاسىت دېگەن بىر شەھەر بار، ئىراقنىڭكى. ئاشۇ يەردە تۇرغان ۋاقتىدا بۇنىڭكى ئالدىدا في شأنه كله دەيتتى. بۇ في كله دەپ، يەنى ئۆزىنىڭ ھەممە ئىشىدا دەيتتى. مانا دەپ ئائىشەم نېمە دېدى ما رىۋايەتتە؟ ئۆزىنىڭكى مانا مۇشۇ تاھارەت ئېلىشى، ئاياغ كىيىشى، ساقال، چاچنى تارىشىدا ئوڭ تەرەپتىن باشلاش ياخشى كۆرەتتى دەپتۇ. ئەمما باشقا ئىشنىڭ ئۈستىدە ھەممە ئىشتا، ھەممە ئىشتا مانا ئوڭ تەرەپتىن باشلاشنى نېمە قىلدى؟ ياخشى كۆرەتتى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن ھەممە ئىشتا ئۆزىنىڭكى مەيلى ھەر قانداق يوتقانغا كىرىش، مانا ئۆيگە كىرىش، شۇنىڭدەك ۋە مەسچىتكە كىرىش دېگەنلىدەك مۇشۇنداق ئىشلارنىڭ ئۆزىدە كىيىم كىيىش دېگەنلىدەك ئاياغ كىيىش دېگەنلىنىڭ ئىشىنىڭ ئۆزىدە ئوڭ تەرەپتىن نېمە قىلىش كېرەك، ئۇنىڭدىن باشلاش شۇ كېرەك. بۇنى نېمە ئۇ؟ سۈننەت. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قىلغان. باب من أكل حتى شبع. مانا بۇ بىر بابتۇر. بىر كىشىنىڭ بابىدۇركى، يېدى ئۇ ئادەم ھەتتاكى قورسىقى تويدى. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا بىرىنچى بابتا، بىرىنچى باب كەلتۈرگەن ھەدىستە ئىمام بۇخارىينىڭكى، ئەبۇ ھۇرەيرىنىڭ كەلتۈرگەن ھەدىسىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ھاياتىنىڭ ئاخىرىغىچىلىك مېنىڭ قورسىقىچە تويۇپ باقمىغان. يەنى ئۈچ كۈن ئارقىمۇ ئارقا مۇنداقچۇ قورسىقىمچە تويۇپ باقمىغان دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. ئەمدى بۇنىڭغا قاراپ، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنىڭكى ئۈلگىمىز بولغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قورسىقى تويماي مۇشۇنداق ئۆتۈپتىكەن. ئانداق بولغاندىكىن بىزمۇ مۇشۇنداقچۇ ئۆتۈشىمىزچۇ كېرەكمۇ؟ ياكى قورسىقى تويسىمۇ بولامدۇ؟ ئەمدى ئىنسان دېگەن ئاجايىپ. ئەمدى دىننى چۈشىنىڭ دېسە، بەزى ئىنسانلار ئۆزى بەزى يەرنى چىڭ تۇتۇۋېلىپ، ئاندىن كېيىن ئاش بار تۇرسىمۇ قورسىقى ئاچ ھالەتتە تۇرۇپ، ئاندىن كېيىن ئىشىنى قىلالماي، ئاندىن ئاغرىپ ياتىدىغان ئىشچۇ بار. بۇنى توغرا چۈشىنەلمەيدۇ. شۇڭا ئىمام بۇخارىي بۇ يەردە ما ھەدىسنى، ما بابنى قويۇشلۇق سەۋەبچۇ شۇ. مۇشۇنداق قورسىقى تويغان قەدەر يېسە بولامدۇ، بولمامدۇ؟ تويغان قەدەر يېيىشنىڭ ئۆزى قانچىلىك؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب؟ جەزمەن ئىسھاق ئىبنى ئابدۇللا ئاڭلىدى، ئەنەس ئىبنى مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ، ئەنەس. دېدى ئەبۇ تەلھە رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇممۇ سۇلەيمگە شۇنداق دېدى، يەنى ئايالىغا. جەزمەن مەن ئاڭلىدىم، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاۋازىنى ناھايىتى ئاجىز ئاڭلىدىم. تونۇيمەن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدا ئاچلىقنى، قورسىقى بەك ئاچ ئىكەنلىكىنى شۇ نېمە قىلدىم، مەن تونۇيمەن، ئاۋازى ئاستا چىقىۋاتىدۇ، دەپ شۇنداق دېدى. ئەمدى بۇ خەندەك ئۇرۇشىدا بولغان ۋەقە. بۇ يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن. ئاندىن ئۇنىڭدىن كېيىن، ئەبۇ تەلھە رازىياللاھۇ بۇنى كۆرگەندىن كېيىن شۇ ئۆيگە كىرىپ، بۇ ئايالغا شۇنداق دەپتۇ. مۇشۇنداق كۆرۈۋاتىمەن. ئايال، مېنى سىزنىڭ قېشىڭىزدا بىر يەيدىغان بىر نەرسە بارمۇ؟ دېگەندىن كېيىن بۇ ئايال شۇنىڭ بىلەن چىقاردى. ئارپىدىن ياسالغان بىر مۇنچە قۇرس، يەنى دومىلاق ناننىڭ ئۆزىنى نېمە قىلدى؟ ئارپىنىڭ ئۆزىدىن ئېتىلگەن ناننى چىقاردى. چىقىرىپ، چىقاردى. چىقارغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۆزى ئۈچۈن بولغان بىر ياغلىقنى چىقىرىپتۇ. ئۆزىنىڭ بىر بېشىغا چىگىدىغان بىر ياغلىقى باركەن، ئۇنى چىقىرىپتۇ. شۇنىڭ بىلەن، چىگدى دەيدۇ. ئۇممۇ سەلىمە ھېلىقى ناننى شۇ ناننىڭ بەزىسىگە ياكى ئاشۇ خىمارنىڭ بەزىسىگە نېمە قىلدى؟ چىگدى. يەنى شۇ ياغنىڭ ئۆزىگە چىگىپ، مۇشۇنداق چوق قىلىپ بەردى. ئاندىن كېيىن دەسلىدى. دەسلىدى. ئۇممۇ سەلىمە شۇ ناننىڭ ئۆزىنى مانا كىيىمنىڭكى تەھتىگە نېمە قىلىپ بەردى؟ دەسلەپچۇ قىلىپ بەردى. يەنى دەسلەپكى قولتۇققا نېمىنى ئېلىپلا، ياغلىققا چىگىپلا، ئاندىن كېيىن بۇنى دەسلىدى دېگەن گەپ، قاتمۇ-قات مۇنداق قويۇپلا، ئۇنى چىگىپلا ئاپىرىپ قولتۇققا بىر يەرگىچۇ مۇشۇنداقچۇ نېمە قىلىپ بەردى، ئۇنى قويدى. ۋە رەددەتنى بىبەزىھى. ئەمدى ۋە تەردىيە قىلدى. ئۇ مېنى ياندۇردى، ئۇ شۇ يېمەكنىڭكى بەزىسى مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن قېشىغا نېمە قىلدى؟ ياندۇردى دەيدۇ. ياندۇردى. ئەمدى رەددەت دېگەن گەپ، راددا يۇرەددى تەردىيەتەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. شۇنىڭ چىققان نېمە ئۇ؟ پېئىل مازى. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭ بەزىسى مېنى نېمە قىلدى؟ ئۇنى تەردىيە قىلدىكى، يەنى مۇشۇنداق چىڭ باغلاپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ياندۇرىمەن دەپ مۇشۇنداق قىلدى. ئاندىن كېيىن مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئەۋەتتى. شۇ ئەۋەتتى. مېنى ئەۋەتكەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېدى بۇ ئەنەس. شۇڭا ئېلىپ باردىم مەن بۇ يېمەكنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئېلىپ باردىم. پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مەسچىتنىڭ ئىچىدە تۇرۇپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە بىر نەچچە ئادەملەر بىللە شۇ پەيغەمبەر مەسچىتنىڭ ئىچىدە تۇرغاننى تاپتىم. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈستىگە تۇردۇم. پەيغەمبەر قېشىدا تۇردۇم. ئۇلارنىڭ قېشىدا تۇردۇم. شۇنىڭ بىلەن دېدى مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەرسەلەكە ئەبۇ تەلھە، سېنى ئەبۇ تەلھە ئەۋەتتىمۇ دەپتۇ. بىر نەچچە ئادەمنىڭ ئارىسىدا تۇرغاندىكىن. دېگەندىكىن دېدىم مەن، ھەئە. دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تائام بىلەن يېمەك بىلەن ئەۋەتتىمۇ؟ دېگەندىكىن دېدى ئەنەس، ھەئە، مەن يېمەك بىلەن، ھەئە، يېمەك بىلەن ئەۋەتتى دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لىمەن مەئەھۇ. ئۆزى بىلەن بولغان كىشىلەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، قۇمۇ، تۇرۇڭلار، دېدى. شۇنىڭ بىلەن تۇرۇڭلار دېگەندىكىن ماڭىمىز ئەمدى دەپتۇ. شۇنىڭ بىلەن ماڭدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ماڭدىم مەن. مەن ئۇلارنىڭكى ئالدىدىن مەنمۇچۇ ماڭدىم. ھەتتاكى مەن ئەبۇ تەلھەنىڭ قېشىغا كەلدىم. كەلگەندىن كېيىن دېدى ئەبۇ تەلھە، يا ئۇممۇ سۇلەيم، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كېپتۇ ئادەملەر بىلەن. بىزنىڭكى قېشىمىزدا مانا يېمەكتىن ئۇلارغا يېمەك بولۇپ يەتكۈدەك بىر نەرسە يوق تۇرسا. بىر ئىككى تال ناندەك ئاشۇنداق بىر نەرسە بار، ئاپىدىن ياسالغان. بۇ قانداق بىر نەچچە ئادەمنى ئەكېتە ئەمەسمۇ؟ دېگەندىن كېيىن دېدى ئۇممۇ سەلىمە، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچى دەپتۇ. ما ئىمانلىق ئايال دەم ناھايىتى بەك. شۇنىڭ بىلەن دېدى ئەبۇ تەلھە. شۇڭا ماڭدى ئەبۇ تەلھە، ھەتتاكى ئۇچقاچتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئۇچقاچتى. شۇڭا ئەبۇ تەلھەنىڭ ئۆزى مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئالدىغا چىقتى. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئىككىسى ئالدىدا چىقىپ كەلدى. شۇڭا ھەتتاكى ئىككىيلەن كىردى ئۆيگە. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ھەلۇممى يا ئۇممۇ سەلىمە، ما ئىندەك. ھەي ئۇممۇ سەلىمە، سىزنىڭ قېشىڭدىكى نەرسىنى ئەكېلىڭ ئەمدى دەپتۇ. ئەكېلىڭ. دېگەندىن كېيىن ناماقۇل دەپ ئۇممۇ سەلىمە بۇ نەرسە، بۇ ناننى ئەكەلدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ناننى يېيىشكە بۇيرۇدى. يەڭلار دەپچۇ بۇيرۇدى. دېدىم مەن، شۇ قوپۇپ كەتتىم مەن ئۇ يەردە دەيدۇ. ئۇ يەردە نېمە قىلدىم مەن؟ ئۇ يەردە شۇ قوپتۇم. ياكى فەئەمەرە بى. ئۇ نەرسىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىمۇچۇ بۇيرۇدى. بۇيرۇغاندىن كېيىن ۋەئەسەررەت ئۇممۇ سۇلەيم ئۇككەتەن لەھا فەئەدەمەتھۇ دەيدۇ. فەپۇتتە ياكى فەپۇتتە، فەپەتتە. ئۇندىن كېيىن ئەنە ئۇممۇ سەلىمە بۇنى نېمە قىلدى؟ ئۇنى فەپەتتە. ئۇنى شۇ پارچىلىدى. ۋە شۇنىڭدەك سىقتى ئۇممۇ سۇلەيم بىر ئۇككە، بىر قاچىنىكى ئۇنىڭ ئۈچۈن باردۇر، نېمە بار؟ ئۆزى ئۈچۈن بولغان بىر قاچا، ئۇككە دېگەن بىر قاچا سىقىپ، بىر نەرسە قىلىپ، سۈت، سۇدەك بىر نەرسە مۇشۇنداق چىقاردى. شۇنىڭ بىلەن ئۇ ئۇممۇ سۇلەيم ئۇنى شۇ، ئۇنى ئىدام قىلدى. يەنى شۇ يېمەكنى ئارىلاشتۇرۇپ، يەنى سەي كۆكتاتنى ئىدام دېگەن گەپ، مەن سېرىق ياغ ۋە قومىنى ئارىلاشتۇرۇپ قىلغان يېمەكنىڭ ئۆزىنى بۇنى ئىدام دەيدىكەن. سۈتكە ئارىلاشتۇرۇپ. مانا مۇشۇنداقچۇ قىلدى دەيدۇ ئەمدى. مۇشۇنداقچۇ قىلدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر، بۇ يېمەكنىڭ ئىچىگە خالىغان ئاللا تائالا خالىغان نەرسە شۇكى دېگەن. ئىشقىلىپ بىر نەرسە شۇ دېدى پەيغەمبەر. دېگەندىن كېيىن ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر، رۇخسەت بەرگىنسەن، 10 ئادەمگە رۇخسەت بەر. 10 ئادەمگە رۇخسەت بەر دەپتۇ. شۇنىڭ بىلەن 10 ئادەمگە نېمە قىلىندى؟ رۇخسەتچۇ بەردى ئەبۇ تەلھە دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار يېدى، ھەتتاكى تويدى. ئۇندىن كېيىن ئۇ چىقىپ كەتتى. ئۇندىن كېيىن يەنە دېدى پەيغەمبەر، يەنە بىر 10 ئادەمگە رۇخسەت بەر دېدى. ھە، ماقۇل دەپ 10 ئادەمگە رۇخسەت بېرىلدى. ئۇندىن كېيىن ئۇلىمۇ يېدى، ھەتتاكى ئۇلار تويدى. ئۇندىن كېيىن يەنە ئۇ چىقىپ كەتتى. ئۇندىن كېيىن پەيغەمبەر يەنە 10 ئادەمگە رۇخسەت بەر دېدى. ھە، ماقۇل دەپ 10 ئادەمگە رۇخسەت بېرىلدى. ئۇلىمۇ يېدى، ھەتتاكى قورسىقى تويۇپ كەتتى، ئاندىن كېيىن ئۇ چىقىپ كەتتى. ئاندىن كېيىن يەنە 10 ئادەمگە رۇخسەت بېرىلدى. ئۇ قەۋمنىڭكى ھەممىسى شۇ يېدى ۋە قورسىقى تويدى. 40تەك ئادەمكەن. 40تەك ئادەمكەن. ۋاھالەنكى قەۋمنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە 80كەن. 10، 10لاپ بولغان 80 ئادەم. يەنى 80 ئادەمنىڭ ئۆزى ئاش يېمەكنى يەپ، ئاشتا قورسىقى تويدى. ئىككى-ئۈچ تال نانكەن ئەمدى. يەنى بۇ نېمە؟ بۇ ھەدىسنىڭ ئۆزى يۇقىرىدا ئۆتكەن. يەنى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى؟ پەيغەمبەرلىك نېمىسى بۇ؟ مۆجىزىسى. ئەمدى دېمەك، بۇ يەردە ما ھەدىسنى كەلتۈرۈشتە ئەمدى بىر ئادەم يېمەك يەپ قورسىقى تويغۇچە يېسە بولامدىكەن؟ بولىدىكەن. ئاشۇنداق ئادەمنىڭ ھەممىسى قورسىقى تويغان قەدەر، ئاندىن يەپ بولغاندىن كېيىن قورسىقى تويدى دېگەندىكىن ئۇنى چىقىپ كېتىپتۇ. ئۇنداق بولغاندىكىن مۆمىن مۇسۇلمان بولغان ئادەم، مەن ئۆزىنىڭكى بار بولغان بولسا، شۇ نەرسە كېرەكنى ئۆزىنىڭ قورسىقى تويغانغا قەدەر يېسىچۇ بولىدۇ. ئەمدى شۇنداق بولسىمۇ، بۇ ئادەمنىڭ ئۆزى مەن ئاز يەيمەن دەپ، بۇنى ئاز يېيىشنى تەرجىھ قىلىپ، بۇنى چىدىيالايدىكەن، ھەم ئۇنىڭ قۇدرىتى باركەن، ئۇنىڭكى ئاز يەپ قالسىمۇ، بۇ ئادەمگە باشقا نەرسە تەسىر قىلمايدىكەن. يېمەك، باشقا ئىشلەش ۋە ھاكازا بىر ئىشقا. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق يېگىنى نېمە؟ ئۇمۇ ياخشى ئەمدى. يەنە ئابدۇراھمان ئەبى بەكر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇراھمان، بېرىپتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن، مەن 130 كىشى ئىدۇق. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئايا، سىلىنىڭ ئىچىڭدىن بىر ئادەمدە يېمەك بارمۇ؟ دەپ مۇشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن، شۇنداقلا، بىر ئادەم بىلەن بىر ساۋا يېمەكتىن. يەنى بىر ئادەم بىلەن بىر ساۋاكەن، بىر سا يېمەك باركەن. يەنى بىر ساۋا يا ئۇنىڭ ئوخشىشى بار. شۇنىڭ بىلەن ئۇنى نېمە قىلىندى؟ ئۇنى خېمىر قىلىندى. ئاندىن كېيىن كەلدى بىر، ئاندىن كېيىن، خېمىر قىلىندى. ئاندىن كېيىن بىر ئادەم كەلدىكى مۇشرىك، مۇشئان، شوداي، ئېگىز، تاۋىل، ئاشۇنداق بىر ئادەمچۇ كەلدى دەيدۇ. ئۇزۇن، شوداي بىر ئادەمچۇ، مۇشرىك ئادەم كەلدى. ئېلىپ كەلدى بىر مالنىكى ھالىتىكى ئۇنى يېتىلەيدۇ، ھايدايدۇ. ھايدىغان ھالەتتە ئېگىز، ئاشۇنداق بىر مۇشرىك بىر يېمەك قوينىچۇ ئېلىپ كەلدى. كەلگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەبىئۇن ئەم ئەتىيەتۇن دەپتۇ. بۇ سېتىلامدۇ ياكى ھەدىيە قىلىپ بېرىلەمدۇ؟ ھەدىيەلىكمۇ؟ دېگەندىكىن ئۇ مۇشرىك دېدىكەن، ياكى ھېبىمۇ؟ دېگەندىكىن دېدى ئۇ ئادەم، ياق، بەلكى نېمە بۇ؟ سېتىلىدىغان مال دېدى. دېگەندىكىن دېدى ئەنەس، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئابدۇراھمان، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ مۇشرىكتىن بىر قوينى سېتىۋالدى. قوينى سېتىۋالغاندىكى قوينى ياسالدى. يەنى ئۆلتۈردى، پىشۇردى، مۇشۇنداق قىلدى دېگەن گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا سىۋادى بەتنى، سىۋادىل بەتنى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇدى، قورساقنىڭكى قارىسىدىكى، يەنى نېمىنى، جىگەرنى. كى ئۇنى نېمە قىلىنىدۇ؟ ئۇنى كاۋاپ قىلىنىدۇ. بۇنىڭغا نېمە قىلدى؟ بۇيرۇدى. قەسەم ئاللاغىكى، ھەم سىۋادى بەتنى دېگەن گەپ، سىۋاد دېگەن گەپنىڭ ئۆزى قارا دېگەن گەپ. سىۋاد بەتنى قورساقتا قارا نەرسە نېمە؟ جىگەر. ياكى تال. جىگەر بولىدۇ ئەمدى. جىگەرنىڭ ئۆزى شۇكەن. شۇڭا بۇ ئابدۇراھمان دەيدۇ، ئاللا بىلەن قەسەمكىن، مانا 130 ئادەمدىن ھېچقانداق بىر ئادەممۇ يوق. مەگەر جەزمەن كېسىپ بېرىلدى شۇ ئادەم ئۈچۈن، مانا ئۇ قوينىڭكى قارا جىگىرىسىدىن بىر نېمە، بىر پارچە كېسىپ بېرىلدى دەيدۇ. 130 ئادەم يېتىپتۇ ئەمدى. مۇشۇ ئۈچۈن يەتتى. ئىن كانە شاھىدەن ئەتاھا ئىيياھۇ. مۇشۇنداق دەپ قىلدى، كېسىپچۇ بەردى. ئەگەر بولسا، ئۇ بىر شاھىت بولغان بولسا، مانا شاھىت بولغان بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بىر ئادەم، ئايا شاھىت بولسا، بولغان بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا شۇ نېمىگە، ئاش جىگەرنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم نېمە قىلدى، بەردى. 130 ئادەم ئاشۇ شاھىت بولغانلا بولسا، ئاشۇنى نېمە قىلدى، ئۇنى بەردى. ۋە ئەگەر بولسا، مانا، يا قوينىڭ گېپى. ۋە ئەگەر بولسا، ئۇ ئادەم ئۇ يەردە يوقكەن، 100 ئادەمنىڭ ئىچى يوقكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئادەمگە شۇ ئادەمنىڭ نېسىۋىسىنى نېمە قىلىپ قويدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى مانا ساقلاپ قويدى. يوشۇرۇپ قويدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدا، بۇنى ئىككى قاچا قىلدى. ئىككى قاچا، ئىككى قاچا قىپتۇ، يا قوينىڭكى نېمىسى. ئۇنىڭدىن كېيىن بىز يېدۇق، ھەممىمىز يېدۇق ۋە قورسىقىمىزچۇ تويۇپ كەتتى. دەيدۇ. ۋە ئېشىپ قالدى تېخى ئۇ نەرسە، ئاشۇ ئىككى قاچىدىن نېمە قالدى، تېخى ئاشاق ئېشىپ قالدى. شۇنىڭ بىلەن كۆتەردىم مەن بۇنى تۆگىنىڭ ئۈستىگە ياكى نېمە ئوخشاش دېدى. تېخى 130 ئادەم بىر قوينى يەپ، جىگىرىنى يەپ، يىگىرمە بىر قانچە ئادەم يېتىپ، تېخى ئۇنىڭدىن ئېشىپ قوينىڭ ئۆزى، ئاندىن كېيىن تۆگىنىڭ ئۈستىگە كۆتۈرۈپ مۇشتاق قىلدى. دەپ، مەن ئابدۇراھمان ئىبنى ئەبۇ بەكرى مۇشتاق دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن، يەنى مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىر ئادەمنىڭ ئۆزى قورسىقى تويغۇچە يېسىچۇ بولىدىكەن، دەيدۇ. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. ئۆلۈپ كەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇ بىر زاماندىكى تويدۇق بىز، ئىككى قارا نەرسىدىكى، يەنى خورمىدىن ۋە سۇدىن. خورما بىلەن سۇدىن، مانا مۇشۇ نەرسە تويغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەن، دەيدۇ. ئەمما يۇقىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۈچ كۈن، ئاقىم، ئاقىم نېمە قىلمىغان، ئۈچ كۈن بىزنىڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدى تويمىغان دېدى. بۇ يەردە تويمىغان دېگەن گەپنىڭ ئۆزىدىن مانا بۇغداي. بۇغداي ۋە قوناقتىن يا گۈرۈچتىن ئىبارەت بولغان نەرسە كېرەكچۇ بۇ. چۈنكى ئۇلاردا دېھقانچىلىق بولمىغاندىكىن، ئۇلار چارۋىچى، يەنە بىرسى نېمە ئۇ؟ يەنە بىرسى باغۋەن. بۇ ئىككىسى نەرسە كىرگەن ئاساسىي ئوزۇق بۇلارنىڭ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇلاردا بۇغداي دېگەن نەرسە يوق ئىكەن. بۇغداي دېگەن نەرسىنىڭكى كېيىن ئاندىكى بوپتىكەن. يەنى بۇ يەردە ئائىشەمنىڭكى ئايەردە، ئائىلىسىنىڭ ئۆزى تويمىدى دېگەنى بۇغدايدىن دېگەن گەپ. بۇغداي يېمەكتىن. ئەمدى ما يەردە سۇ بىلەن خورمىدىن تويۇپتۇ. ئەڭ ئاخىرىدا. نېمىشقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھاياتىنىڭ ئاخىرىدا ئاندىكى بەنى نەزىرنىڭكى ئاش باغۋانلىرىنىڭكى خورما بارلىقىنىڭ ھەممىنى، باغلىرىنىڭ ھەممىسى ئاللا تائالا ئۇلارغا ئولجا قىلىپ بەرگەن. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىكى بۇنىدىن يەپ، ئۇلارنىڭكى قورسىقى شۇ سۇ بىلەن خورمىدىن تويۇپتىكەن. ھا، يېمەك ئىچمەكتىن يەنە قىلماپتىكەن، بۇغداي يېمەكتىن تويماپتىكەن. مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنى چۈشىنىمىز ئەمدى. بابۇ لەيسە ئەلەل ئەما ھەرەجۇن. مانا بۇ بابتۇر. يوق، قارىغۇ ئادەمگە ھەرەج يوق دېگەن ئاللانىڭ سۆزىنىڭ بابىدۇر. مانا ئاللا تائالانىڭ ۋەلەئەللەكۇم تەئقىلۇن دېگەن نېمىگىچىلىك؟ سۆزىگىچىلىك دەيدۇ ئەمدى. ئەمدى ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدە لەيسە ئەلەل ئەما ھەرەجۇن دېگەن سۈرە نۇرنىڭ ئۆزىدە مانا قارىغۇ ئادەمگە، توكۇ ئادەمگە ۋە ئۇنىڭدىن باشقا بىر نەچچە ئادەملەرگە بۇلارنىڭكى ئۆزى يېمەكنىڭ ئۆزىنى توپ ياكى ئايرىم ھالەتتە يېسەڭلار نېمە يوق؟ ھەرەج يوق. توپلىشىپ بىر يەرگە كېلىپ يېسەڭ بولىدۇ. ئۇنىڭ چاتاق يوق. ھەممىڭلار ئايرىم-ئايرىم مۇنداق يېسەڭلار نېمە يوق؟ چاتاق يوق دېگەن شۇ ئايەت. ئۇنداق بولغاندىكىن يېمەك يېگەن ۋاقتىمىزدا مانا ئۆزىنىڭكى يېگۈچى كىشىلەرنىڭكى ئەھۋالىغا قاراپ يېسىچۇ بولىدۇ. ھەممىسى توپلىشىپ بىر يەرگە يېسە ئۇمۇ بولىدۇ. ئەمما ئۇنىڭ ئىچىدە ئۇنى توپلىشىپ كەلمەيدىغان بىر ئادەملەر باركەن. قاۋۇ، مەسىلەن، قارىغۇ ياكى توكۇ ئۇ يەرگە كېلەلمەيدىكەن. ئۇ يەرگە كەلمەي، ئۇنى يەنە يەردە تۇرۇپ، ئۇ يەردە باشقا يەر، يەنىلا بىر يەردە تۇرۇپ، ئۇنداق يېسىمۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. دېگەن نېمە بار؟ ئايەت شۇ. ئۇنداق يېسىمۇچۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دېگەن نېمە؟ ئايەت. يەنى دېمەك، ئەسلىدە يېمەك يېيىشنىڭ ئۆزى مۇشۇنداق توپلۇم ھالەتتە ئولتۇرۇپ، چىرايلىق داستىخاننىڭ ئەتراپىغا ئولىشىپ، مۇشۇنداق يېيىش ناھايىتى ئەپزەل. لېكىن، مەسىلەن، ئۇ يېمەكنىڭ ئىچىدە بۇ ئايەت چۈشۈش سەۋەبى باشقا. بۇ قانداق دېسە، شۇ چۈشنىڭ ئۆزىدە، شۇ يېمەك يېگەن ۋاقتىدا مۇشۇنداق قارىغۇ، توكۇ، مۇشۇنداق بىر ئادەمنىڭ ئۆزى، ئا ئادەمنى قاتلىمايدىكەن. قاتلىمىغاندىن كېيىن بۇ قانداق بولدى، بۇ يېسەك بولامدۇ، بولمامدۇ دەيدىغاندەك، ئاشۇنداق بىر گەپ بوپتىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە سۈرە نۇرنىڭكى بۇ ئايىتى چۈشۈپ، بۇ ئايەتنىڭ چۈشۈپ، مەسىلەن، توكۇ، قارىغۇ، مۇشۇنداق ئادەملەرنىڭ ئۆزى ئۇنداق ئايەردە يەمدۇ، مايەردە يەمدۇ، يەنى يا مۇجتەمىئەن بىرلىكتە يەمدۇ، ياكى ئەشتاتەن، ياكى پارچە-پارچە يەمدۇ، ئۇ چاغدا ھېچقانداق بولمايدۇ. ھەرەج بولمايدۇ، ئاشۇنداق يېسەڭ بولىدۇ دېگەن ئايەت نېمە قىلغان؟ چۈشكەن. شۇنىڭ ئۈچۈن ئەمدى. ئەمدى نەھد ۋە نەھد قىلىشنىڭكى ۋە توپلىشىپ، مانا يېيىشنىڭكى تائامنىڭ ئۈستىگە يېيىشنىڭ نېمىسىدۇر؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى ھۆكۈمنىڭكى بابىدۇر دەيدۇ ئەمدى. نەھد دېگەن، مانا ئۆرە تۇرۇپ، ئېگىز تۇرۇپ، ئايرىم مۇشتاق تۇرۇپ نېمە قىلىش؟ يېيىش دېگەن گەپ. ئىجتىما دېگەن گەپ توپلىشىپ دېگەن نېمە؟ بىر يەرگە يېيىش دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن ئۆرە تۇرۇپ، مۇشتاق ئايرىم تۇرۇپ، مۇشتاق ئۆرە تۇرۇپ يېيىش ۋە بىر قانچە ئادەم بىر يەرگە تاماقنىڭ ئۈستىگە توپلىشىپ، ھەممىسى بىر يەرگە يېيىشچۇ، مۇشۇنىڭ ئۈستىدىكى باب. بۇ قانداق بولىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ ئەمدى. دېدى سۇۋەيد ئىبن نومان، چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىرلىكتە خەيبەرگىچە چىقتۇق. خەيبەرنى ئازاد قىلىمىز دەپ. ئەمدى بىز سەھبا دېگەن جايغا بولۇۋىدۇق، دېدى يەھيا. ئۇ سەھبا دېگەن جاي مانا خەيبەردىن رەۋا تەرەپكىچۇ ئىدى. مانا ئۇ سەھبا دېگەن خەيبەردىن بىر نېمە، خەيبەردىن بىر جاي ئىكەن. خەيبەردىن بىر جاي. خەيبەرگە قارايدىغان. مانا چىقتۇق بىز، بولۇۋىدۇق سەھبا دېگەن جايدا رەۋھە، يەنى كەچقۇرۇن تەرەپتە مۇشۇنداق بولۇۋىدۇق. قىچىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام يېمەكنى ئۈچۈن قىچىدى. يېمەك بارمۇ؟ دەپ مۇشۇنداق قىچىدى. فەما ئۇتىيە ئىللا بىسەۋىق. شۇنىڭ بىلەن كەلتۈرۈلمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا پەقەت مانا تالقاننى ئۈچۈن كەلتۈردى. تالقاننى كەلتۈردى. ۋاي، تالقان بار دەپ، يەنى باشقا ھەدىستە بار يەنى. يەنى باشقا ئادەمنى مۇشۇنداق قىلدى دەپ. ئۇندىن كېيىن بىز كاپاپلاپ يېدۇق بىز ئۇ نېمىنى، تالقاننى. ئەمدى لەكە، بۇ يەردە ئەمدى لاكە، يەلۇكۇ دەيدۇ. ئاش يېمەكنىڭ ئۆزى يالاپ يېيىلگەننىڭ ئۆزى لاكە دەيدۇ. ئەكە دېگەن مۇتلەق. شۇڭا بىز، چۈنكى تالقان ئۆزى يالاپ يەيدىغان گەپ. ئىشلەمدە دادا تىلىدا. شۇڭا بىز ئۇنىچۇ، ئۇ تالقاننى يېدۇق. ئۇنى يېدۇق بىز ئۇ تالقاندىنمۇ ھەم نېمىدەك قىلىپ يالاپ، ھەمچۇ ئۇنىچۇ چىشلەپ مۇشتاق يېدۇقچۇ، يېدۇق. ئاندىن كېيىن قىچىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن سۇنى قىچىدى، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئاغزىنى چاقىدى، بىزمۇ چاقىدۇق. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىز بىلەن ناماز شامنى ئوقۇدى ۋە تەرەت ئالمىدى. دېدى سۇپيان، ئاڭلىدىم مەن، مانا بۇ نېمىدىن، بىشر ئىبنى يەساردىن ياكى يەھيا ئىبنى سەئىدتىن. مانا مىنھۇ ئەۋدەن ۋە بەدئەن. مانا شۇ ئالدىم دەن نېمىنى؟ ئەۋدەن ۋە بەدئەن ئاڭلىدىم. يەنى شۇ يېمەكنى يېدۇق، يېمەكنىڭ نېمىسى ئەۋدەن ۋە بەدئەن دېگەن گەپ. يەنى بۇ باشلىنىش ۋە تۈگەش ۋاقتى ئۆزىدە مۇشتاقچۇ يېدۇق دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئاندىن بولغاندىكىن، مەن تۈگىگەن ۋاقتى ئۆزىدە ۋە باشلىغان ۋاقتى ئۆزىدە مۇشتاق پارچە-پارچە نېمە قىلدۇق؟ مۇشتاقچۇ يېگەنتۇق. يەنى ئۇ چاغدا پارچىلاپ، ئۇ يەر بۇ يەردە مۇشتاق توپلىنىپ، باش پارچە ئۇ يەر بۇ يەردە مۇشتاق نېمە قىلدۇق؟ يېدۇق دېگەنچۇ گەپ دەيدۇ. ئاندىن بولغاندىكىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، يېمەك يېگەن ۋاقتى ئۆزىدە ئايرىم-ئايرىم يېسىمۇ ھەم بىر يەرگە توپلۇم، بىر يەردە ئولتۇرۇپ چىرايلىق مۇشتاق يېسىمۇ نېمە ئىكەن، ئۇ دۇرۇس ئىكەن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئايەتنىڭ چۈشۈشى، قارىغۇ يوق مۇشۇنداق بىر ئادەم بولغان ئىكەن، يەنى ئاشۇ سېۋىقنىڭكى ئۆزىنى يېيىشنىڭ ئۆزى مەن نېمە بولامدۇ، قارىغۇ بولامدۇ، توكا بولامدۇ، ھەممىسى بىرلىشىپ يەپتىكەن. ھەمدە ئايرىممۇ يەپتىكەن. ئۇنداق بولغاندىكىن شۇنداق يېسە نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇلار يېمەك يېگەن ۋاقتىدا كۆز كۆرمەيدىغان ئايرىم، توكا ئادەمنى ئايرىم، مۇشۇ ئالاھىدە، ئالاھىدە قىلىپ كېسەل ئادەمنى مەن نېمە قىلىدىكەن؟ كېسەل ئادەمنى ئۆزىنى ئايرىۋېتىپ، ئاشتاقچۇ ئايرىم-ئايرىم قىلىپ بۆلۈپچۇ مۇشۇنداق يەيدىكەن. نېمىشقا؟ چۈنكى ساغلام ئادەم بىلەن يېگەن ۋاقتى ئۆزىدە ما ئادەم يامايدۇ دەپ بۆلۈپ، بۆلۈپ يەيدىكەن. ئاندىن بۆلۈپ بۆلۈپ يەيدىكەن، بۇ ئايەت چۈشۈپ، مەيلى پارچە يەڭلار، مەيلى توپلىشىپ يەڭلار، ئۇنىڭ ھېچقانداق نېمە يوق، ئۇ چاغنىڭ ئۆزىدە چاتاقچۇ يوق. ئۇ چاغ گۇناھچۇ بولمايدۇ دېگەن ئايەت چۈشۈپتىكەن. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ھېلىسىنىڭكى شۇ ۋەقەسىنىڭ ئۆزىمۇ ئاشۇ سەۋىقنى يېگەن ۋاقتىدا مانا ھەممە ئادەم توپلىشىپ يېگەن. ئاندىن كېيىن پارچىمۇ ئادەم ئايرىم-ئايرىم ئايەت يېگەن. يېگەن بولغاندىكىن يېمەكنى يېيىشنىڭ ئۆزى مانا بىر يەردە توپلىشىپ يېسەكمۇ بولىدۇ ياكى ئايرىم-ئايرىم ئاشتاق بىر ئايرىلىدىغان بىر ئىش بار، ئۇ چاغ ئۇنداق يېسەكمۇ بولىدۇ دېگەن نېمە ئۇ گەپ. بابۇل خۇبزىل مۇرەققەقى ۋەل ئەكلى ئەلەل خىۋانى ۋەل سۇپرەتى. بۇ نېپىز ناننى يېيىشنىڭكى بايانىدۇر ۋە يېيىشنىڭكى بايانىدۇر، مانا جوزىنىڭ ئۈستىدە ۋە داستىخاننىڭ ئۈستىدە دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زامانىدا مانا بۇ بۇغداينى رەسمىي ئېزىپ، ئۇن قىلىپ، ئۇنى كېپىكىدىن ئايرىپ، نېپىز نان قىلىپ، ئۇنداق يەيدىغان بىر ئادەتچۇ يوقكەن ئاساس. ناھايىتى ئازكەن. ئۇنداق بولغاندىكىن، ما يەردە ئەمدى خۇبزى مۇرەققەق دېگەن نېپىزلەنگەن نان. نېپىزلەنگەن نېمە؟ نېپىزلەنگەندە ئۇ ئاق، يەنى كېپىكىنى ئايرىپ، مۇشتاق نېپىز قىلىپ، تازا پىشۇرۇپ، مۇشتاق يېگەن نان. مۇشۇ ناننى پەيغەمبەر ئەلەيھىسسالام يېمەپتىكەن دەپ يېسەك بولامدۇ، بولمامدۇ؟ مانا بۇ. ئىككىنچىدىن، مانا جوزىنىڭكى ئۈستىدە، ئورۇندۇقنىڭ ئۈستىدە تۇرۇپ، جوزىنىڭ ئەتراپى ئولىشىپ، مۇشتاق يېسەك بولامدۇ، بولمامدۇ؟ يەنە بىرسى، سۇپرە، داستىخان. داستىخان دېگەن يەرگە سېلىپلا، مۇشتاق ئوقۇش، نېمە، يېيىشنىڭ نېمىسى ئۇ؟ ئىشى. مانا مۇشۇنىڭدا يېسەكمۇ بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ ئەمدى. دېدى قاتادە، بېرىپتۇق بىز ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قېشىدىچۇ بېرىپتۇق. ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ قېشىدا مانا ئۇنىڭ ئۈچۈن بولغان بىر ناۋاي باركەن. شۇنىڭ بىلەن دېدى ئەنەس، يەپ باقمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خۇبزۇ مۇرەققەقنىچۇ يەپ باقمىدى. يەنى ئاپئاق نېپىز بولغان بۇغدايدىن ياسالغان بىر ناننىچۇ يەپ باقمىغان. ۋە يەنە بىر قوينىڭكى مەسمۇت، قوينىچۇ يەپ باقمىغان دەيدۇ. يەنى مەسمۇت دېگەن كاۋاپ قىلغان دېگەن گەپ. يەنى قوينىڭكى ئۆزىنى بىسمىللا دەپ ئۆلتۈرۈپلا، ئاپىرىپلا بۇنىڭكى ئاشۇ تۈكىنى شۇنداق چىقىرىپلا، چىقىرىپلا ئاشۇ ھازىرقىدەك تونۇر كاۋاپ قىلغاندەك ئاپىرىپ يوغان قوينى ئاپىرىپلا مۇنداق ئىشنىچۇ يەپ باقمىغان. مۇنداق بىرنى يەپ باقماپتىكەن. مەسمۇت دېگىنى شۇ. ھەتتاكى ئاللاغا ئۇچراشقان قەدەر بۇنداق يەپ باقمىغان دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇنداق يېيىشنىڭ ئۆزى ھەقىقىي تەقۋا بىر مۇئمىن مۇسۇلماننىڭ ئىشى ئەمەس دەيدۇ. بۇنداق يېيىشنىڭ ئۆزى كىبىر، مۇتەكەببىر، ئۆزىنى چوڭ تۇتىدىغان، مەن زالىم كىشىلەرنىڭكى نېمىسى، ئادىتى ئىكەن. نېمىشقا؟ ئاش قوينى ئەكىرىپ، يوغان تېرىسىنى سۇيۇمايسىلا، تۈكىنى يۇلۇپ ئاپىرىپلا، ئاش كاۋاپنى شۇنداق قىلىپ يەيدىغان. ئۇ چاغدا ئۆزى ناھايىتى پەقىر، مۇنداق ھالەتتە بولىدىغان گەپ. بۇ ۋەرە بولغان ئادەمنىڭ قىلىقى ئەمەس دەيدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. مانا بىلمەيمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى يېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا نېمىدە، سۇكرەجنىڭكى ئۈستىدە ھەرگىز. سۇكرەج دېگەن گەپ، مانا بۇ تۆت پۇت بار، مۇشۇ يېمەك يېگەن ۋاقتىدا، بىر ئادەمنىڭ ئالدىغا ئەكىپ قويىدىغان بىر جوزا ئىكەن. ئۇ نېمە دەيدىكەن؟ ئۇنى سۇكرە دەيدىكەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۇكرەجدە يەپ باققاننى مەن بىلمەيمەن دەيدۇ. ۋە يەنە بىر نان يېمىدىكى، ئۇنىڭ ئۈچۈن باردۇر مۇرەققەق. ھەرگىز، يەنى ئۇنىڭ ئۈچۈن نېپىزلىك بولغان بىر، يەنى بۇغدايدىن ياسالغان نېپىز ناننىڭ ئۆزىنى بۇنىمۇچۇ يەپ باقمىغان. ئەمدى نېپىز نان دېگەن قېلىن ناننىڭ ئۆزى، كېپىگە بولسا قېلىن بولىدۇ ئەمدى. بۇنى يەپ باقمىغان. ۋە يەنە يەپ باقمىغان پەيغەمبەر ئەلەيھىسسالام جاۋان، خاۋان، يەنى جوزىنىڭ ئۈستىدە دېمەكچى، يەپ باقمىغان. دېگەندىكىن دېيىلدى قاتادىغا. فعلى ما كانوا يأكلون. ئۇنداق بولسا بۇلار نېمىگە ئاساسەن يەيدۇ، نېمىنىڭ ئۈستىدە يەيتتى ئۇلار بولسا؟ دەپ سورالغان ۋاقتىدا دېدى بۇ قاتادە، ئەلە سۇپرى، داستىخاننىڭ ئۈستىدىچۇ يەيتتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يېمەكنىڭ يېيىشنىڭ ئۆزى، بۇ يېمەكنىڭ يېيىشنىڭ ئۆزى مۇشۇنداق، جوزىنىڭ ئۈستىدە يېسەك بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى جوزىنىڭ ئۈستىدە يېمىگەنلىكىنىچۇ، يېگەنلىكىنى ئۇقمايدىكەن. بۇنىچۇ ئۇقمايدىكەن. ئەمدى يېگەنلىكىنى ئۇقمىغانلىق سەۋەبتىن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يېمەپتۇ ئەمەس. بەلكىم يېگەن بولسىچۇ يەيدۇ. يەنە بىرسىگە، جوزا مۇشۇ، جوزا بەندىنىڭ ئۆزىگە مۇشۇنداق جوزىنىڭ ئۈستىدە يېمەك يېيىشنىڭ ئۆزى بۇ ھەقىقىي تەقۋا، مۇتتەقى بولغان سالىھ ئادەمنىڭكى شەكلىچۇ ئەمەس. چۈنكى نېمە؟ بۇ ھېچ بولمىسا كىبىرلىك، يوغانلىقچۇ چىقىپ قالىدۇ دەپ، مانا قاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بەندە بولۇشىنى ھەر تەرەپتىن ئىزھار قىلىش ئۈچۈن، مانا يېمەك يېگەن ۋاقتىدا يا يۈگۈرۈپ، مانا داستىخان ئۈستىگە مۈكۈشۈپ ئولتۇرۇپ، مۇشۇنداق قىلىشنى نېمە قىلدى؟ ياخشى كۆردى دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا خاس ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بىر ئادىتى بولغان بولسا، بۇنىڭ ئۆزى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ياكى يەڭلار يېمەڭلار دېمەپتۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ ۋاقىت ئۆزىدە ئەگەر بىزگە ئاشۇنداق بولغان بولسا، بىز ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق داستىخاننى سېلىپ ئۇ يەردە ئوقۇغان يېگىنىمىز ياخشى. ئەگەر ئۇنداق قىلماي جوزىنىڭ ئۈستىدە يېسەمچۇ بولىدۇ. نېمە ئۇ بولىدۇ؟ يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا دەيدۇ. تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھالىتىكىن مېنى قۇرىدۇ، ئەنەس پەيغەمبەر ئەلەيھىسسالام سەپىيە بىلەن. سەپىيە بىلەن مېنى ئاشۇ خەيبەردىن توي قىلغان ۋاقتىدا، كەلگەن ۋاقتىدا مېنى ئائىلىنى قۇردى. شۇڭا قىچىدىم مەن مۇسۇلمانلارنى پەيغەمبەر ئەلەيھىسسالام توي زىياپىتى قىچىدىم. بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى داستىخاننى. شۇڭا داستىخاننى يېيىلدىم. داستىخاننىڭ ئۈستىگە خورما ۋە ئەقىد، يەنى پىشۇرغان، ئارىلاشتۇرۇلغان يېمەك ۋە سېرىق ياغنىچۇ ئۇ يەرگە تاشلاندى. شۇنىڭ بىلەن، نېمە قىلدى؟ مۇشۇنداق دېدى. ۋە دېدى ئەمىر. ئەنەس رىۋايەت قىلىپ، يەنە بىر رىۋايەتتە، مانا بىنا قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ سەپىيە بىلەن، ئاندىن كېيىن ئەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇ نېمىنى، ھەيز دېگەن يېمەكنىڭ ئۆزىنى بىت ئىگە، نىت ئىگە، داستىخاننىڭ ئۈستىگە چۇقانتى. يەنى بۇ ھېسىم ئۆزى، سەپىيە بىلەن يېمەك شۇ توي قىلغان ۋاقتىدا توي زىياپىتىنىڭ ئۆزىگە داستىخاننى سېپتىكەن. ئانداق بولغاندىكىن داستىخاننى سېپ يېيىشنىڭ ئۆزى نېمە؟ ناھايىتى ياخشى دېگەنچۇ گەپ. ۋەھب ئىبنى كەيستىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ۋەھب كەيس، بىرتى ئەھلى شام مېنى تەنقىدلەيتتى، ئابدۇللا ئىبنى زۇبەيرنى تەنقىدلەيدىكەن، ئەيىبلەيدىكەن. زۇبەير ئاۋۋامنىڭ قىزى ئوغلى بولغان، مانا ئەسمانىڭ ئوغلى بولغان ئابدۇللا ئىبن زۇبەيرنى. بۇنى تەنقىدلەيدىكەن. دەيدىلەر ئۇلار. يابنە زاتى نىتاقەين دەيدىكەن. ئەمدى زاتى نىتاقەين دېگەن ئىككى پادىشاھ، نېمە، بەلباغنىڭكى نېمىسى، ئىگىسى دېگەن گەپ. ئىگىسىنىڭ قىزى دەپ مۇشۇ گەپنى شۇ قىزنىڭكى، شۇ ئايالنىڭكى ئوغلى دەيدىكەن. ئىبن زۇبەير دېمەي، زۇبەير ئاۋۋامنىڭ بالىسى دېمەي، زاتى نىتاقەينى دەپ مۇنداق قىلىدىكەن. چۈنكى ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمىنىڭكى، مۇئاۋىيە بىلەن ئۇرۇشقان ۋاقىت، مەن بۇنى نېمە قىلمايمەن دەپ، مۇشۇ ئۇرۇشقان ۋاقىت شۇ شام تەرەپتىن كەلگەن ئەسكەرنىڭ ئۆزى ئابدۇللا ئىبن زۇبەيرنى مازاق قىلىپ، ئۇنى مەسخىرە قىلىپ، مۇشۇ زاتى خوتۇن كىشىنىڭ ئوغلى بۇ دەپ مۇشۇنداق دەپ قويىدىغان گەپكەن. دېگەندىن كېيىن دېدى بۇنىڭغا ئەسما ئوغلىغا، ھەي ئوغلۇم، جەزمەن بۇلار سېنى مۇشۇنداق ئەيىبلەۋاتىدۇ، نىتاقەين بىلەن. ئىككى دانە پادىشاھ لاتتى بىلەن. لاتتىنىڭكى ئىككى پادىشاھ لاتتىنىڭ ئۇ قىزى، ئايالنىڭكى ئوغلى دەۋاتىدۇ. ئايا بىلەمسەن، ئىككى نىتاق دېگەن نېمە؟ نېمە بولۇشقا شۇ ئىككى نىتاقنىڭ ئىگىسى بولۇپ قالدىم مەن؟ بىلەمسەن؟ جەزمەن مېنى بىرتى بولغان ئىدى، مېنىڭكى نىتاق دېگەن گەپ، ما بەلگە چىگىدىغان كىيىم، ئۇزۇن كىيىم بولغان بولسا تەختىنى ئۈستىگە، ما كىيىم بولسا تۆپىگە چىقىپ مۇنداق قىلىدىغان بەلباغنىڭ ئۆزىنى، ئۇنى نېمە دەيدىكەن؟ لاتتىنىڭ ئۆزىنى نىتاق دەيدىكەن. جەزمەن مېنىڭ نىتاقىم بولغان بولسا، ئۇنى مەن پارچىلىغان ئىدىم، ئىككى پارچە. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قاچىسىنىڭكى ئاغزىغىچۇ بۇنىچۇ قىلدىم. ئەۋكەيتۇ دېگەن گەپ، ئاچىسىغا ئاغزىنى چىگىدىغانغا مۇشتاق قىلدىم. شۇ ئىككىسىنىڭ بىرسى بىلەن. ۋە قىلدىم مەن ئۇنىڭكى يەنە بىرسىدە، مانا ئۇنى قىلدىم مەن، يەنە بىرسى پەيغەمبەر ئەلەيھىسسالام داسقىنى قىلدىم. بىرسىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قاچا-قۇچىنى ئاغزىنى ئېتىدىغانغا، ئۇ چىگىدىغانغا يىپ قىلدىم. يەنە بىرسىنى يېمەك يەيدىغانغا سۇپرا قىلدىم دەيدۇ، داسقان. دېدى شۇ ھېلىقى ۋەھب ئىبنى كەيسان، بىرتى ئەھلى شام قاچانكى بىر ئادەمنى تەنقىد باشلانسا، نىتاقەين دەپ قويىدىكەن. مۇئاۋىيەنىڭكى ئەسكەرى تەرەپ. دەيتتى ئېھى، ئىلاھىي دەپ قويىدىكەن. ئېھى دېگەن گەپ، ھې دەپ مۇنداق دەپ قويغان گەپ بارغۇ، شۇكەن. بۇ تىلكە شاكاتۇن زاھىرۇن ئەنكە ئارۇھا دەپ شېئىر دەپ قويىدىكەن. شېئىر دەپ قويىدۇ. ھې، ھې دەپ. شۇ بىر شىكايەتتۇركى، بىر ئوچۇقتۇر سەندىن ئۇنىڭكى نومۇسىغا. نومۇسىغا زاھىر بولغان بىر شىكايەت بۇ دەپ ئاشۇنداق شۇ دەپ قويىدىغان بىر ئىش باركەن. يەنى بۇ يەردە دېمەكچى بولغىنى، ئەسما رەزىياللاھۇ تائالا ئۆزىنىڭكى بېلىغا باغلايدىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى داسقان قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام داسقان يېمەك يەپتىكەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە بەلكىم داسقان يېمەك بولغان بولسا، يېگەن بولسا داسقاننىڭكى ئۆزىدە ئۇ چاغدا بۇ يەر جوزا دېگەن گەپ، بۇ يەر ئولتۇرغان ۋاقىت ئۆيدە رەسمىي تۇرغان ۋاقىت ئۆزىدە، مۇنداق بولىدىغان گەپ. ئۇ بەلكىم سەپەردە بولغان بولغاندىكىن شۇنداقچۇ يېگەن بولۇشى مۇمكىن ئەمدى. يەنە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئۇممۇ ھۇبەيت، مەن ھارىس ئىبن ھەزىننىڭكى قىزى بولغان، ئاپىسى بولغان ئۇممۇ، قىزى بولغان ئۇممۇ ھۇبەيت، مانا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ھامماچىسى ئىكەن. سوۋغا قىلدى بۇ ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىر سېرىق ياغ، بىر سۇيغاچ دەيدۇ ئەمدى. بىر مىچە نېمىنى زەپ، بىر مىچە يەنى كەلەلەرنى نېمە قىپتۇ؟ ھەدىيە قىپتۇ. ھەدىيە قىلغاندىن كېيىن مانا بۇ، پەدا بىھىننە. بۇنى نېمە قىپتۇ؟ بۇنى ھەدىيە قىپتۇ. بۇنى ھەدىيە قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى چۈ قىشىدى. شۇڭا ئۇنى يېلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مائىدىسىدە. پەيغەمبەر ئەلەيھىسسالام داسقان دەپتۇ. مائىدە دېگەن گەپنىڭ ئۆزى جوزەك داسقانكەن. بۇنى مائىدە دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى نېمە قىلدى؟ تەرك ئەتتى. يەنى ئۇ كەلەۋا نەرسىنى ئۇنى تەرك ئەتتى. نېمىشقا؟ ئۇنى پاسكىنا كەلگەن ئادەم ئوخشاش. مۇشۇنداق ئۈچۈن تەرك ئەتتى. مۇشۇنداق تەرك ئەتتى، ئۇنىڭ ئۈچۈن يېمىدى. يەنى ئۇ ھارام، ئەگەر بولغان بولسا، ئۇ نەرسە-كېرەك بولسا، ھارام بولغان بولسا، ئۇنى يېمەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ داسقىنىدا ۋە يەنە ئۇنى يېيىشكە بۇيرۇمايتتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ نەرسىنى يېمەكنىڭ ئۆزىدە ئۆزى پاسكىنا، چۈنكى كۆرۈنۈش ناھايىتى سەت كۆرۈنۈش نەرسە ئۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىباردا ئۇ كەلەنىڭ ئۆزىنى يېمەپتىكەن. يېمىگەندىكىن قالغان كىشىلەر سىلەر يەڭلار دەپتىكەن. ئەگەر بۇ ھارام بولغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام يېيىشكە بۇيرۇمايتتى. نېمە ئەمەسكەن، ئۇ ھارام ئەمەسكەن دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ئاساسىي مەقسەت مائىدەتۇن دېگەن نېمە؟ مائىدەتۇن دېگەن نېمە؟ مائىدەتۇن دېگەن داسقانمۇ؟ ياكى بولمايدۇ، بىز قولىنى ئىشلىتىۋاتقان ھازىرقىدەك جوزىمۇ، يېمەك جوزىسىمۇ. مۇشۇنىڭدىن بار ئىختىلاپ بار. ئۇنداق بولغاندىكىن، مائىدىنىڭ شۇ ۋاقىتتا دېگەن ئەسلى مەنىسىنىڭ ئۆزى بۇ جوزا. يەنى دۇمبىلاق ياكى بىر قانچە كىشىلىك ياكى 10 نەچچە كىشىلىك بولغان شۇ جوزىنىڭ ئۆزى سەل ئېگىز ياغاچتا ياسالغان نەرسە ئۆگرەننىڭ ئۆزى شۇ جوزا دەيدىكەن. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنى يېگەن بولغاندىكىن، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەت داستىخانى دېگەن گەپ ئەسلى شۇنى تەرجىھ قىپتۇ. تەرجىھ قىپتۇ. ئەمدى ما جوزا كەلگەن ۋاقىتتا بەزى ۋاقىتتا شۇنىڭ ئۈچۈن يەپ قويۇپتۇ. بۇمۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.